شما اگر من галочка داشته باشم مرا تماشا میکنه نه با فکرم نه چی با نباشه همه میدروی تو همه خروز галочка را نمیپرسیدن امروز پرسیده استیم برای چی؟ برای ای تو گرفتن یا просто خودت نکردی نه گرفت مرا بازی کردن بچه بازی کردن مرا галочка را گرفته رادنوی слухай یوتیوب دستریم سردو اکا میدانی ما قتی کی میرم میدانم سفرگولا میگیری نه سفرگل نه سفرگل ادخل اینی او سفرگولا تو خیانت کردی ای خیانت کار نه کاکو خیانت تو سفر بود نگرفتن تو سفرگول در خیانت کردی تو خیانتکاری سفرگول هستی خیلی زندگی ولادیک ولادیک او ای گروپا میبره کجا سرت کنم نه خالق فامرا شب دراره چی دباده میره موزی با دستویه زبرت خفه نشوی با سلام علیکم اکا سازی خوبی شکر مشاو کجون شکر مشاو سوز خدا چوکای سازی خوبی سلام علیکم و علیکم السلام ایهی بچه ها من در یوتیوب کانال استریم سر دادم میستش تا یوتیوب کانال در افیر رفته استای همیره میگیری او چای هر دو چشماتانی خیلی پوشیده اختانه رنگ زنبوری اصل کده چی با با یگان کس نگزتانه نه پالی بومو میگذارو برات فرمای پریکولی تا پوش برات تیاره پارتوفتیست تینکوف پارتوفتی از ده یک ساعت ای تو میپارتی ساره تینکوف من نه اصلا اصلا باید پارتا ها پافتگی های تمام بانک پافتم چی نامت چیه؟ روش نام محمد های اکی آماز دیتا عرب ده سید بته ست خیلی ست یا بوتی کو تو دام ست دو زیبا چی بگه؟ ازا تیتی بوتی نامش محمد های محمد به ما تا تا درس که سید میکنم راد نوی یا تا درس که سید میکنم اکا لوبوی خیلی سید بکو ایمن زور نمیشه با میخه بایت یا چی لوبوش بازی خیلی موقع ای شما یک چی با یک کاستا شما دو کاستا میچسبه نفهمیدم ای شما اکا یکم راوند عرب میکی ماوس زد بعد اومد مد چسبید مالی گپا بسیار نکنین حسن محمد امینه نامش شرفت اینده باده و علیکم السلام بچه ها مدد سلام علیکم ساکورا را بتش ساکورا چکم میکنی و ساکورا را بگیره خشچه گوم میکنه وای دا کمناتا وای خیلی وزبینی بعد ایده چک گفته است احمد چخری چک چند سم پارتوفتی احمد خالق آلماز جیتا خطی عرب شو عرب خطی مایم خالق خطی دیجا حسانم یک بگ چند سم 25 سم رادنو یک بگ 25 سم алмаз доред ку падарка радноҷон телеграм каналда падарка мондагием 4 сол 44 дана падарка бидруст участвовать ка биги падарка та ба наздики маҳкамаш мекунам я 113 задам араб джампер дора эhtiyotko хорош я таш задай хорош нормально ака да друзья мекери ҳо
بچه ها به حقارت و داچت به حقارت بچه ها بان تومتون به حقارت کنه قسمه کنیم ما دیده استم بچه ها کسی حقارت میکنه بان میتون فار نداره عربیه بالا که زدی احتیاط که فایه ما را یه بار دازانه محکم کرده اگه به یادت هسته آمد کجا اچشکو کجا یا نه محکم کنی سر کنم من چی گفتم یه محکم میکنه یه آدمگری نداره کشاستن کرده بله من گفتم یه آدمگری نداره محکم که گفتم آخیه بچه مرا گوش کته مرا تو گوش کته مرا گوش کم نمیشه کجان وای آدم نیسته و رنگ احمد خیلی سوفتر بود و دادانی جقیده گذاشت که مرا نترس خیلی بسیاری باید خیلی سینش نداو سینش میدایی میزنه راندوم تو میتونی بالا استنکه ما با پاری نه او بالا برامده استای دیدی خیلی کردی اونه بالا برامده استای بالا برامده جه давай араб метони родной не бзан время оставили время оставить бзаныш время дори оли да болото пля зона майда мешавада уже время дошти бояд мезади باز болот мепаравай ба ай болот мезана фаҳмидӣ ва модарам чо захечуд ва девонаи бад зад родной зад ку гӯшакошиш ҷунбед ва алейкум ассалом бачаҳои ютуб ҳамад ассалому алейкум бачаҳои ютуб ҳамад ассалому алейкум ҳама касо хуш омадем бачаҳо лайк задан бигирем бачаҳо комментар чилаштага мекушоем бачаҳо чиқадр дар комнатаи ултиматум хеле одам медидаги чиза гирон мекунӣ бугӯ коҷон ту ҷон надорӣ ман медонам куи одамгарӣ надорад ира задан дар кора ин одамгарӣ надорад пашол вон отсюда ту одам нестӣ ту боти родной ин одамгарӣ надорад ирам хеле задан дар кора акмал бисёр спам накун вай додар мешавад дар байни акавдодаро ҷанг наандоз احتیاط کن آی درباوی ختیمه زدم چی میشی 25 сом یک باید 25 сом брат سلام علیکم و علیکم السلام ای عرب رنگ احمد بازی نمیکنه او رنگ احمد بازی میکنه Навык еще не готов.
آیا دادانی وای چقدر پرسناژ پیتوخسکی دارن همین پرسناژ پیتوخسکی را میگیرن بله یا پرسناژ بزیب خطه زد اکه التماس ما را دروزگی قبول که مایلی کجان بچه به اخورات بچه اوزی بام میتن بچه یاد کسی دیسه ما خور شپک داریم بچه در چت اخورات نکنی یک دیگه تونست بام میتن یه مینوس بیا بچسب چه تمه بوتا هر تا زدم برای کنتونه بشون و بیاین تست کردم هر از بزنیم راوند کنیم یا اخیر چون رفتن این کودکو در طور کرشه چی هست در بگم کودکا Almazino bananini. Gata minus. Hardest minus. Hardet botten. Boto. شما را کی گفته بعد بزن ای بچه ایرا آلمازا برامش میگم فهمیدی که مسکول دستی راد نو گوشو تبه جبانم به باید زده سمیستش تو بچسب كنت قابتكو عرب كنت قابتكو چوکا کجان ریدی؟ او کجان چوتم ریدی او کجان؟ او کجان؟ او کجان؟ او کجان؟ ها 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 او کجان؟ او کجان؟ او کجان؟ Ay! Ulan Steyka mondaki nabudum. Ay ay ay! Vay bulun Qarib mezad. Ayaram bia, dildaram bia, eid taboto ra zadam bia. Hey 7 kill kadam, 1000 uran darum. Kholiqov dedi Hasanov harditon boten. ای یارم بیا دل دارم بیا دتا با تو را ما زدم بیا ای ترارارارارم ای با تو چوکدین کرو برو همش ملاده سای یک شید هر دتانا دبا یک زدم گاب دورین خولی خوب گاب زن تا چی با عربا دازونا محکم میکنی ترسیدی
های بلا آی پارا دامیدی اومدی کو استیکا نبوده کو خالی کو بلا کاری میغالتی دو اکا باور میکنی در کلر زدم حساب کرد او زدی او را کم بزد اگه همون حساب میکرد کو گرین استوده چیز عذاب کشیدم مردیه دستانا کیرا؟ مرا اقفا زدی خیلی حیات زندگی منم در کامنت چلاشتگه اقفا میزنم اکا وقتی من نماز میخونی کو اما یوم پیکدم یات نماز بخون دو رکعت دیوانه حیوان در حقش دعا کن بگی او یات دعا بکن ای بالا ای پایون رفتیم بچه ها کامنت های چلاشتگه میریم دوشی راما چی لازم ها؟ یک تا کامنت ما را درار مالی هم خیراتشات میشه روزی میشن سومی دادگی تانده گم نه اکا رحمت رفتیم عرب سراز بگذار طرف خودم این عرب شاگرد خود مایده عرب پابراتسکی پابرات که عرب شاگردم هر دبایک میزنه هر تا دبایک میزنه تو چی گفته است عرب یک مسکولات شاگرد کو اما بینیشه میگیرم میخرم بخیره دیگر در باش بازی کنین این سبزی ریزینه چخه میخری؟ سبزی ریزینه نیست موگی خود ریزینگی میگه سبزی را بگیرم بخیرم میگه ای کلی چه در رکلام چه کنم باشو اینستاگرام ده تا رکلام کنم آزی ای به من سیتو نرمالیم پوشم ولی بیاکا استوریا را چند کس میبینه 6-7 هزار آدم میبینه استوریا را ولی بیاکا استوریا را چند کس میبینه ای میگم یگون مگازین نیست رکلام بخره مگازین شونه رکلام کنیم باید ویدیو رولی کودا چخله یا سومی نرمال بیتر رکلام کنیم آها نیست حسن خالی خوب نمیدونم اکا رکلام میفروشه آها تایشروب میگه ها کجا حالا تو استریم مرا اجده داری کجا ما یوتیوب کانال استریم داوناس هر دو دقیقه ترجده دارم یا تا لایک تو نرسیده است تمام و کامنت چلاشتگه میدرورم میدانی چه خیلی مزنم ساغره ای پایین گردم یک تا مزنم ساغره نام تا گم بکنی فهمیدی دیگه فری فایر بوزده بکنی رادو بیره پابک بوز بکنی بود توی رادو تست کامنت بدرویم بشپم ساغرم یادت مرا نبرار فهمیدی نمی مرا دیستی شو در کامنت ها میبینیم بود تز در اکسا شپک سکاش تلگرام دایا تا رکلام کردم اکه اینستاگرام میره یوتیوب میره ایره پادلیس کردم چی میخوادی؟ اکه آمد پاپاو دو رکلام تایشروب را گفته سای عرب کی بای؟ نه او خیلی آلماس با اکانت فروشا رو رکلام نمیکنم ای بچه ها نگاه کنین من برای پادپیشکا جان مامتم کسی تورنیر چوتکا جوسکی مشتی داره رادنوی نگاه کنین تورنیر کسی جوسکا داره رادنوی یک روزه سافتر میکنم 24 ساعت سافتر میکنم تورنیر شما خدم میگذرانم رادنوی ویدیو رولیک شما خدم میکنم حق ما 200 سومون ویدیو تا میکنم تورنیر تا میگذرانم پادپیشکت میگذرانم رادنوی سه تا کور بکنم عشوتی خدمت شما چند پادپیشک میگذر؟ ای 300 تا 400 500 تا 500 هم میره و پادپیشکو یک روزه لیکن پریزا را چوتکا میکنی رادنوی نپریمر چه؟ نپریمر پریزا جوسکا میمونیده همی آدم همی پریزا بینا условия را اجرا کنه فهمید همی پریزا بینا بدراته دا پادپیسات سکنه رید میریم بچو رید کنی میریم ولی به آدم جمع شوه با سبزی شپک میکنیم آنها شوه سبزی اکا دوای حتی چه کامنتا بریم؟ چخیلی کامنتا؟ کامنتا 48 نفره بله نه ویدیو رو لیکن 24,000 پراسمتر بیشتری کو
Короче, без небача Инстаграмда ята реклама история рафт. Gelmesin. Brad, tam yanda mı? Hammatonda salom alaykum cho'kadan ukojo nigoh qiling. Streamchara sar dodagim radno inami YouTube kanalda medro radno ята лайк нарастеса радно инами силкара быжык будро. Даши комментар члаштага мерем радно гушоко таме жумбоно минажада полни дести мо тайёрем ту тайёр боши радно шид. Хай бачо кадам стрим тамоша кардан намефора радно жалка нак радно инами силкара быжык будро ята лайк абзам па пишти кор борот шавед. Дай радно шума да YouTube канал стрим дажда дорум. Иче радно и шурбо радно шурбо ра мезанам гушо таме жумбоно. Все, tamam родной. Давай, бедреем, я гущу боникнем. История дидега одама мега и, блядь, чего ты со шерхон дестай? Уже наизусть сведения. О, Фифи, Shift, Алмаз, Зачем это табакай? Якым Instagram драмада будем 3000 подписчик доштум. Я Instagram канал Ростика Павловна харида будем 3000 подписчик дошт. Одамора медидим була 20000, 30000. Я худа 45000 подписчик дорам мегуфтум бала и кадам тоҷик боша. Я мара история намехада боша мегуфтум. Хеле одам боша, ами одам ҳастай нестай. О, да як сол 45000 подписчик ҷамъ кардам худам ози нахадам хидмат история кардастам. Хай бояд кас дига тудим судим ёрдам кардастай. Али о YouTube дигари бан намерафтан. Я тала. YouTube дигарам бан намерафт уже я 300,000 подписчик ҷамъ карда будем. Чиба бан рафта? А? Чиба бан рафта? Ба фикрам амо Шарипов бан додага, полни подписчик рои кардага рафта ҷавоб додага. Бала чанд та задага видеоролико буда. Бла амра видео мекардам. Сагра дой сах кардага YouTube канал нафсида бан рафт. Лекин я бача мужики кард дар байни тоҷико аквая новша бигем хеле чи мешавада нито мешава хай я YouTube канали 20000 доштум ва мебардорум ки гуфт ака чико мекини YouTube 20000 гуфт ма кайна YouTube беги 100000 подписчиков дидум ва гуфтам не бача ором шав мегум не мега беги ака хамак хамали не нагуфтено охи дилам нашид охи қадар подписчик кардем иҷа дая танитое ки агар канало банд барава хай я чи боя бало мекани бешада аккаунт банд наравона шобара дина гуфти ки бо имҷон мепартояма бақлаҷон бо имҷон мепартояма бачо албетта стрим да одам пир шава камтара стрим да одам пир шава вале ки тоҷикора ред намекунем бачо дидана дida тоҷика ред кардем бу керимда куни бананду Вала пушаймон шудам чима гуфтам ред кардем ака араб гуфтеста члаштага намерем ози берем араб ози чи история кардам все история кардам рафтем берем ака озами араб да савол озами чиба худша тоҷик намемона араб мега ака хечотой арабский дорох я бача по-братски ҳозир мемонам якбак ҳар дута мезана назана чи агар назана ака агар зад 20 сомон мепартоӣ не ака ин қимор меша не бе ин қимор меша қимор да мо кушесем просто ради интереса о не просто ради интерес 20 сомон мепартоӣ мешава не ради интерес намеша охи амо қимора қимор ҳаром не мо ради интерес мекунем охи қимор не фаҳмидем ака шумо амо закона шумо миняткара наметонед агар и бой дод чека 20 сом шумо мепатем не не кай дидай картаи ма сум буромадагиша не валло фақат сум медоре сум намебуре вай дуромадан ҳастай буромадан нестай
Ne? Чего Рамадан este бачо да Telegram каналım. 444 dona prizmondagiyim. 300 dona sadalmazda 20 ta voucher nedeni 100 ta voucher light mondagiyim. Бачо и сум неста 3000 рубл мешава. То тоҷики қати 3000 сомон зиёд мешава бачо. Бидроен участвовать кинен призотона бигирен ки ба наздики уже ира чи мекунам бас мекунам. Кама давно участвовать кадаги систем. Участвовать кадаги боши тамом тук шеринари. Чи кира бояд бо як кас дига номи чи буд? Далерҷан. Далер ами мужик хайда Instagram хеле ёрдам кадаги. Сатторс тамом. Всё. Кан бачора история кинай. Пойм мекунам. Ина динаги историяра мебинем бачо ку чанд кас тамошо кадай. Историяра мебинем. Короче, ина бачо историяра бинен чанд кас тамошо кадаги ина. Бо скриншот накинем бо да ҷуротам партони якай алмаз бо ҳама реклама нахарай на бачо не. Чорни мазор просмотр бачо. История яруза. История яруза чорни мазор. Ина бачо касе реклама хардани боше ма да нависем бачо чотка реклама мекунам. Дидесте чорни мазор ё баназиз намаш Free Fire чикай. فقط از فری فایر رکلام بخریم ها؟ مثال یگان تلفن‌های خیلی گروهای بفروختنی باشن رکلام بخرن خیلی نپال چیگنی خیلی دپوشش کولر مولر میزنه کنیم خیلی نگو کی وابشه رکلامش کنه میخره چی با؟ او لوبو خیلی رکلام میفروشه لوبو خیلی رکلام میکنم راد نفر نداره کلام فری فایر باشه همین سوما بیتی اونا شما لوبو چه رکلام میکنه بچه ها رفتم کامپیوترم میکشم پارولش 007 میشوه نصیب کنه گپ خبر میکنیم اکا یا چی میپرسه بودم موزه می قطعی حسانه و میگیم که می در تو باید نمیمونی زدیشکه نمیمونی یا یوتیوب ده؟ یوتیوب ده زدیشکه میمونم برای که یوتیوب خودش اگر زده یوتیوب خودش اتوماتیک 10 سکند задержка дора. Агар намонам ва я намонам стрими ма качество чётко намешава, фаҳмиди? HD 4К нехеле HD нишон намета, фаҳмиди? Чанд секунд задержка мемонӣ? Ва худаш автоматики 10 секунд та. Чи тамо плюс-минус да ини азам бари недав, хова 2 минут задержка мемона. Не, вай 2 минут бисёри бада. О. 10 секунд нормально. Парол 007 мешава бачо. Парол 007 газават мекунем. Е хеле. Бачо YouTube лайк авзанен 100 та лайк кунем бачо павратски. Парол 007 блин амина мегум ами одам надорум меган. Парол 007 тез будраем бачо 007. Тез будраем бачо. Всё, ехали. Ина упомянуть кадам, а? Mama, ya Abu Bandit. Almazino bananini. دیوانه باشی در شوربا گپ ندارم Время для шоу. Tung sahur. Tung sahur. Это твоя
Королевская битва. Ey, Tonton Sahur, Bojiko. Молодец. TikTok da share ba mezani nasib kunam. Vay öyle acet kadan dar koray. Nomi ma Sangali. Ben aşık doktori Khaytali. Ha? Apellate. Çöz şiroya bir rahm. Ukojon man yordam kadestam. Vay ma çasp desta çıkadı. Almadın o bana niye? Взял оружие. What the Danizada nabin? Kim ki mezara kim ki David Mekina? Bot. Kim ki mezara kim ki David Mekina? Ne şey var? Cooler tane şante. Ina cooler ad. Ne abiş ne cooler ad. Az ma bozی کنم رد نه از کولر فاتا دانی چیو آروجای ما با میشه بچه ها با میشه لایک بزنیم بچه ها التموت بچه ها لایک بزنیم بچه ها التموت 44,000 لایک بزنیم بچه های تیک توک حرکت کنه 100,000 لایک کنن خچب خواه بسیارم نمیپرسن 100,000 لایک کنن چیز شید بزنیم بچه ها 100,000 لایک کنن Go to 100 like بچه ها بزنه 100 دانه لایک در یوتیوب کانال دابید کنیم بچه ها یوتیوب بچه ها یوتیوب لایک بزنیم بچه ها پاور است که بچه ها یوتیوب یا های هوی کنیم او کجام پایم بفروخوی یا گوشو تا بجنبونم ای آه نترسو کجان آوا تو کی هستی ای یستری من عجب یور آی بلین ای خفا زاد یکی هم برستیم سنایپری دورا بچه ها رحمت برای پدر که گفت تا ندارم من کجا پریدستم او کجان نویس همون نویس کجان بگو اکای الماس خطی یاردم کدسته بگو تستز بکنیم بگو و علیکم السلام بچه هم سلام علیکم هم کسا خوش آمدیم بچه هم یه تای لایکی درس که تو نبزنیم پابرس کی
تم سوار نمیمره دو بار زدم نمیمره و دادانی پرویز بدای ساغر همین پرویز خونی مردن نداره لیکن همین پرویز اکو ای زدن اکو گرین بیزار شده گیم آنی سو رادنو چانسن پارتوفتی با پکم ممکنه بسوف ممکن است ای سوف خطیب درآمدگی کاملتا نداره ممکن است سوف خطیب آنیس چانسن پارتوفتی دوشنبه سیتی پارتوفتی رادنوی چانسن پارتوفتی آنیس خرش از میبینم که از همین برای یک و یک پارتوفتی تلگرام دا از بیم از بینم گوس услуга چه میکنی آزی کجان میبینم آنیس بدرو در تلگرام ما بنویس آنیس چه کروی که رادنوی 25 من است رادنوی 25 ممدگی نیست آنیس نه اومده یه بار دیگه تو خودت دوشنبه سیتی را بین نگذاشته پریسیل خطی دستار زدم ما سوفتیرم ما ناتوری سوفتیرم ای اقفو یا بناجیزین پرویز زد پرویزه پرویزه اقفو زدن روبرو بیو ای بچه روبرو بیو ما 100 باره میگم 200 باره میگم روبرو بیو ای بچه ما در فر نداره باید روبرو بیو اون نبره بابا چوکادی دیگه سوزی خوبی اون نبره بابا تاجا ابوبکر کمترک سپام کن او کجان من دیدستم تو رو سپام نکو کو سوز میشه و رحمت او کجان برای پرسیدگیت رحمت چو زروجه زیست ای نمورد دیده حسن باتی ردنای نیتوای او رو وید امرتا فرود که امرتا عرب افتاجوله داری عرب افتاجوله داری گاز نداخه میکروفون نداری چی تو امرش گفتم امرش نبوده کراچی نگاه که سیستم هسته نه 25 من نگذاشته کی آنیس 25 من نگذاشته رادنوی بیستم آبیدوف سبحان کجا پارتوفتی بیستم رادنوی بیستم کجا پارتوفتی بلا همین ماشین به پول داده بود نگیفته نتونستم کجا میگم سوفتری چی؟ کجا منم سوفتر هستم چی چو؟
در بازی آدم تازه بازی میکنه که تمام شیطران نشته دیگه. آنیس نگذشتگر ادنوی آنیس سومیت نگذشتگر صبح تلگرام دا نویس Halko John ne var? Ay хорош. خانتان در کجا کجان؟ خاله من در لنز کرایه نه کجان؟ بگیرم من تا چای دم کرد بله تست کن عرب برو تست کن برو 4 تا کیل نرمال نه من شوربا را باید بخرم سعیرت تا بخری با من سیر نمیکنم با بازیام هم سوز نمیشه برو اکا ابو چی میگفته باشه ابوش بیا چی میگی سلام علیکم ای نصرت بای دمی جمعی تو نصرت دمی جایی آقا اولا بیا انگشتر کار بفرمونی ها آیا خب که لیش نگاه نزن داد نشد تا چی ای تو ویدیو را دیدی آقا بخت ویدیو را دیدم اینه چند کیلو 2 کیلو ریدی بلانی تو شده میشوه او کجون او دلی جان او کجون ای سپانسرات ما دا زنگ زده است نویسانده است میگه پیروها دا کای میتین میگه من گفتم دلار دا بنایسن گفتم من پروسته یاردم چی نصرت دمیجا خود برد چی بچه نمی نویسی سالارا میریم بچه ها سالارا میریم نصیب کنن سالارا میریم ابوش با پیکا بازی نکدستی نه وای تو خواه رفته چه خیلی بازی میکنی سگره استخوانت کجاله میشوه دو تا پوچه خیلی طرف دیوار خیلی بلند که چخ که فهمیدی در کلا یا بولشچه را بزن یا تا ادرنالین دپه شد زدستی گم ابوش Давай-ка. Аккаунт هستیم تا دزدگی Аккаунт дыздастым. Сумора агжо ки ягана. Абуш? Ota tenjaka aka. Leka. Tenjaka. چند اولوسا فول داری؟ 6 تا. Aka. کاش تا ای اکانت آشتا یگان قلابیو بفروش فهمیدی؟ Aka. بفروش یگان قلابیو بفروش اکانتا من تا اکانت زور میتم خیلی مایده چخ میکنیم Tamam. Propski hakkımda dاشته باشم.
نه نداره دیوانه ای اکانت دست مثل امو اکانت رو بیت و یکم پروس که نداره دیوانه Ekmek galочка dura. Короче, ози телеграм бинавис мада телеграмда. Almazino bana. Асла партофта будум ё ки на партофтум? Абуш. Партаги нестам, ба фикрим, не. Аз каш телеграм я партам я томошо ку. Бачо зи мерем салара мерем, бачо лайк абзанен тарафои 200 лайк рафтесем бачо. Базанем бачо 200 лайка дабит кинем бачо по-братски. Kocan. О, коҷон? Ман хабарам ягон гапш намечадам, фаҳмидӣ? Хорошо. Гапш. Эй, Далер. Меган ханда. Далер. О. Намекинем холи ягон чи 400 та переход дигарам чи хели мекинем наметем. Ҳамура мегум Далер, нигоҳ ку видеоролик кинем. Нигоҳ ку ҳар думо софтвер мекинем. Нигоҳ ку мегем бачо турнирай пага бегаи нами время турнир мешава. Топ 10 кас 100 алмазӣ. Мегем условия ҳами чанд та спонсор аст пайсаса мекунем. Ҳам хел майда метем. Ҳама осон меғалта. Не? Бали баша. Осон намеғалта. Или 5 та мекунем. Или топ 5 кас 100 алмазӣ. Я тани ден ваучер. Я тани ден ваучер 4 та 100 алмаза. Не. Ну, короче, я говорю, ами 400 та дига ман дага бетем шона ба гулай васия. Akılmaz. Arap mega merem boşulaştaga. Arab telegramत партофтум. Майли акаҷон панос ба худо ҳамҷада мо свет мебарам ва. Майли хоб. Гап нест. Akılmaz. Ё. Умар. Хаб Абуш. Хаб ки бача базанг чи баъди стрим гап мезанем мали? Умар. Гап нест. Короче, валейкум ассалом, бачаҳо рафтем. Комната сар метем салара. Араб сразу гузашт, салара мерем бачаҳо комната 20, ага 20. Минимальный уровень 20. Нусрат дамҷа хош бурдаги нанайсондестай ку. О. Салара. Хакери раметон яка. Не. Парол 007 бачаҳо паридем. Ахует. Парол 007 бачаҳо рафтем. Рост мегӯ. Нусрат додарда гап нестай. Парол 007 бачаҳо. Парол 007 паридем. Паридем бачаҳо. Тарарар, бля, комната я секунда пуршид. Кадом скачат кадаги несте надрои комната. Бачаҳо кадом скачат кадаги несте надрои комната. бачаҳо нигоҳ кунед, билети комната 35 сомон мефурӯшам. касе бихаред комнатаро то охири комната медурорам. як куда куҷо ред кардеста?
یک از سپام داره تمام. جواخر سپام نکن براتیشکا. نه پس سپام کردیسته. Это твоя королевская битва. Какая узбека чьи-то? Махул не стай, брат. Шаман. Шаман у коджон махул не стай. Спам наку коджон аз ягон кор безевет мекунам. Банат метам. Спам наку шаман. بچه سپام نکنین بان میتم بچه پابراتسکی سپام نکنین بچه لایک بزنین دستگیری کنین Осторожно, враги спускаются рядом. نه بچه التماس خیلی ایسیمیاشون اخورات نکنین در کار نیسته نکنین ایسیمیاش اخورات نکنین های اوکو جون هی اوکو جون بوتی فهمیدینی توی уровень Взял оружие. اینترنتم چسبیده است با همین بوتا زده استم پریکین چی داریه بچه автозвление داری آوش گرفته آوش گرفت پارتو آی چه ayva çaspide istay çiğli ayma çaspide istay çıkıl mezana bay çıkıl mezanma sari kime xiraka sari çina mexiram radnoy qışına megardım bat abed mekinum vay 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 o kalo o sağır akadodar kalo پنجاه میشه و الیاس برای چی 50 من نفهمیدم الیاس گازم 50 برای چی که الماس یک بار چیه پارتو الیاس با یک زدنی باشه پارتو رادنای سوما پارتو تمام
تو سما پارتا ما یک بک ارگنزاوات میکنم Алмазino, bananino. İkili yok ya kafayı manazanın ikili may bumur bacha bumur o ya kilidi ga de takin se takin la bana ramazı kurban kilo ratızida o ka mehnati xechoti zadagi ma kujoshi aka yak chazmay bir sipariş zamana yak bayak kojo کیلوی مرا مد زمان چیکار کنم همین باید بازی را دلیت کردم چی آی بی با فکر من نمی آی بی تلای با فکر ما چی ستوی خودم پشتگی نیستم تو آی بی همیه نستم دیلی من خیلی کده استم دارم خیلی بوش آمده استم بازی باز تا قبوتو بسخ میشوم بازی باز تا قبوتو بسخ на самом деле ами бозӣ дози 90 чанд фоиз читерай бачаҳо ози дар ин бозӣ 90 чанд фоиз одамо читер чит қати бозӣ доранд ку бинависед نود فویز چیترای 99 فویز چیترای بچه 99 فویز игрока читеран ози ира бин 99 фоиз аз 10 як маем бечит бозӣ мекунам дидем бачаҳо ман бечит бозӣ мекунам иҷа биёд дар падард раҳматуллои қурбон бро ай хоҷи ту сағра чӣ тера задӣ ай дар куҷо хурдов та пеши болои бошта бардор мара ара пардор магазин бира барам бе чӣ дурӯғ гулу бойчи ҳамин бечит бозӣ кунем чизе шава бечит бозӣ кунем как дела брат алҳамдулилла все хорошо брат у тебя как валейкум ассалом бача омада салому алейкум ама каза хуш омадед нури дида тоҷисар араб давай давай араб красавчик номер душанбе сити ин арабной 007 99 63 83 бестем кому я бача нарисондаста оз мебинем анис не анис олиам нагзашта родной
اگر автомат خطی پارتفتا باشی و سومت در میگذره. اگر دوشنبه سیتی خطی پارتفتا باشی همجا بدرو، اگر سرخ باشه نمیگذره، اگر سبز باشه گذشتگی. یا از فیرفا هاستم کار میکنه، ساتسم کار میکنه. مسکلی کشید ایما بلی کار نمیکنه. چی با؟ کلاویاتور ایما کار نکده است. یکی کار میکنه یکی کار نمیکنه. آره برا بردار مرا، کلاویاتور کار نکده است. نه کار کرد کلاویاتور کار کرد. سو نرماله. یک بگ میزنم پابجی. 50 سوم پارتو رابنه یوزی پابجی میدارم خطید یک بگ میزنم. فار ندارم آده. پارتو 50 سوم پارتو میرم پابجی سکچت میکنم میزنه. بلا کلاویاتور بو کار نکده است. ای خفا برا حیوان. این ساغره کلاویاتور کار نکده است. دورنی زونه دا میگرده چی کوکده است ای. ای باچو کلاویاتورم سوخت. کلاویاتور سوخت آنها شو برا. کلاویاتور نستم دلی کار نکده است. بست اینکه کجا شید؟ بلی نستم دلی کار نکده است. Спасибо. محکم که هم خیل بس محکم که هم خیل بس محکم قدم بگی. Спасибо. بلین با کار نکده است یا پانایی. نه کار نکده است یا پانایی. آره ما برام ناستوری کار توری کنم زدم بگی. بلین کلاویاتور های کار برامد بچه دهنی کلاویاتور برام. کار هستم
флага тек чи сарте? Ва комната сарду деста. Блин, клавиатура кнопкош кор накарда. Все корка. Короче, корме кана. Все. خچتای مرا نبینین رای کنم کلت رای کاخی چطور کار نکرد بایران شید این کلاویاتور هم بیچاره ای جقیده نکن اوچه جان گفته که افشای رسیز پیش سه خالوف با نگو که یک با یک خالوف السلام علیکم. خالوف تسیز گفت زن؟ Kelmas çıkalı. İki ay. Kelmas çıkalı. Dakanti xo akant. Akant kolpama xaridim. Ki tu? Xaridim. Megam ki tu? Ahmadım, akanti kolpa xaridim. Kadam Ahmedi? Ahmed. Doya stories kardin, ko'p qanjasında. چند سم خریدی؟ Davay. چی میگی گلای؟ نمیدونم چی گفتیسته. عرب فوتو کنیم؟ نمیدونم چی گفتیسته در کجا خونده گه؟ میگه که چرا چی خریدی؟ میگه که احمدو. کامل؟ آه فیرکته؟ آه بله کلاویاتور اینایی کنابکای پیش خفا کار نکرده استه کز نخده اینکو؟ چی با؟ خودت دیزده راستش. چی را؟ رای کدیراکو دو تگه. کجا نای کراچی؟ چی خدا؟ تو دانه کده نیفیره؟ او را ما میشناسی و ما پس دل دادن بکدم. وای توپ آدین دانا تر بود توپ یک توجیکه که تیک توک یکم گال شگیرتگه هم آدم ای با این توجیکو توجیکی ها بود کو ازباکی گم بزن توجیکی گم بزن که عزیز بود کی بود کو که کسی دیگه توجیک بود یا براتر نگه داشت عزیز راستم داری بچه راست وا مدارم گاب تو با جو 60,000 لایک شید یه ما 60,000 لایک شیده یه باشن پروستا اکامه بخیرش ندارم 60,000 لایک شید یه ما پروستا جیست بچه 60,000 لایک دبیت کردیم نصیب کنه 100,000ش میکنیم اینای گالشکو را بمانیم کش تا با چطور یوتیوب درآمدگی بینه که آه ساغره توجیکو هم گالشکا داشته بگه فهمیده توجیکو بابا بلای توجیکو ولی توجیکی دیگر هم میکنه یا گالشکا دیگه میگیره
بچه ها رید میکنه بچه ها رید سازی شفاق میکنه میلی بایم جون یوتیوب دا افیر نکنه اکا الماس چلاشتگا سارته میگه بعد اصلا دلوز رید کنم خیلی وریمه میره وای وای چلاشتگا بزنیم بانان میگه چلاشتگا خیلی تایپی بده که بس که از بینم که کی استریم دکرده است از ما استریم ها بینم ابوش یوتیوب دا کاگی نسه افیره نحمد اون بخدو قابل در اومده پسر چکی داد تو چی میگه چی گفت پا ابوش گفتیش عزیزم توش نوشت تماس نگشته میگم بچه ما استریم هیچ که استریم نکرده است ما دیدم هیچ که استریم نکرده است بچه رید نسکن هفته دیگه میکنیم چی گفته عرب تیاری قابل اینترنت سسته اینترنت چجایی اینترنت ساز باشه خطی ما برای اگر اینترنتت بزه باشه عرب خطی رفتن بگیرم فرق نداره کدوم رو میگیره ما دفعه تو ویبرات که هر نرمانی بازی میکنیم ما کدوم رو بگیریم فرق نداره ما سختر فرق نداره میگم بگین بریم کدوم نه مثال ما شما ویبرات کنین شما عبره شما بشیم آی نگاه کاش تو خطی ما مثال در کاملتا درآمده خیلی خطی بازی کنی فرد استایلی خیلی استرس نمیره ما بدرام بازی کنم شید مدرکم سام گلان کاملتا بدرام شیده ایسا گلان بدرام بازی ای عرب تو دام بگی قابل بگیرم کاملتاش که چی نکنین سلام علیکم ژنیا و علیکم السلام چی؟ کاروچه بچو عرب دامگیری میره و قابل رفت ای فلاگتی عبوش دامگیری چو؟ یک یاسم پارت of the moment خیلی پارتگی باشه اومد ساغیره 10 روبلا چو کنم کارشیر ای کاملتا آدم دوب نکنه مایلی اوزه ما رفته استه کاملتا آدم دوب نکنه لیش ندر آمد ما کیک میکنم ای کاملتا آقا بیره سه برمودی دو آها بین مال اوروین 20 افتاجوله نی آبی پاسل ترانسپورت آها سه خدشد قابل بگذاریست عرب ای بازی برو آمدی عرب سه بچه آیدی را بگیرین آیدی را پارول 007 میشه بچه پارول 007 سه بدرایم بچه بین همه پرگلاشن را کشتا پارتانم در کاره اورین айбис بالا میکنم کی برات برای که اورین айбис بالا نکنم 4 متر رویان
Demam zapasa kışta parton bakıda sarım garın. Garanmışam. Ayda tane strat sheet. Nasratı damıcayı. İli bromadagi. Nasrat bola brorum ta. Nay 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 nay. Nay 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 nay. Badi salaram vereyim bacha. Salaras kaçat kine badi salaram vereyim. Bacho da account bunaysen tojik bunaysen da account. Salaras kaçar kinen badi salaram vereyim. Это твоя королевская битва. Чего TikTok корна кадеста? Ya asgari diyor yakayamaz. Şunu çoraktayım. Tam mikrofon kati boz dori. Ma? Aa. Aha. Bakışım şuna. Ta bez mikrofon boz mekadi ne? Ne ma utarine sokun. No ne mutiyay. Hadi hadi. 24 saat daha mezarım. Arabam soz bozi kadesta ya. Padbadid namekna. من ما خیلیش ندارم که سیلازم این برشاو او خرگوشک چو کدسته بوجه عرب اینا دستوزه بوجه عرب هو ها سوزه açaş ne xeyak bayak da açaş koy sözü oli yak bayak vise kudayan oli belay çapos rey kadar İki abu solo na kaleni bratishka Maya beram mamış Vay хорош Titan.
ای بچه محمد، ای بچه نامتون گرنی نامی زوره چی با یک دیگرتون اخورت دارین؟ نامی پیغمبر ای بچه نامی پیغمبر موندگه سهره دهانش پر کده جد نوشنده اخورت کدشته شما خیلی فکر نکنین که در نوشندگیتون جواب نمیتی، در نوشندگیت جواب میتی در کل باشه. سویتولوگ داموی اینم خیلی آنمو خیلی میشوه سویتولوگ. شما مرا خفا میزنین کو؟ هیچ گپ نیوخی ما خفا این ما روش زدم просто ندیدم ای برداشتنش خفا نزنین کلیمه را برداشتن یو با نجیزین همه چیده در وای ای خفو ясым парта мара издеваться кадестейн партен сатсым партен я бача ясым парта издеваться кадестай партен сатсым сагара я руи экранда донат кунам номта бинависам номи сайта бимонум ясым фрида мега анис ясым фрида бош омад издеваться сар намекни як сама парто я ответен парто чи мега издеваться дори намекни як ба як сама парто автомози я ответ не парто куда кужа парто ти як ба як сумша Elko, çansın part of tea. Çansın part of tea. He o کجا تو بوتی کو بخه کجا رفتی بخه اوخه بچه بخه ها نمیتونی خسته بچه Атакуем с помощью сенсорной перегрузки. Да так холомадан. Я так хал минус. Duyum kalam minus zato duyum kalam zadım hardı kala zadım kalo damoy hardı kalo tuf da kala ya şapalak zadım ya taydık şama duyum bakışa tuf ya şapalak diga kale ey plaus hardı kala zadım lobby raftan ba fikrim ne lobby nara ba fikrim ve zinda şid ne ki باید lobby روی بکاده ما شو سری بازی کنم
من شوستری بازی کنم شما دا کیل نایمانا. شوستری باشی رو بودم. Это близко оружие четко было, да? Айо, рампио. О! Ой ой ой, кожо, нами ке абу? Чакаден guys, таматола чакади guys. Абу сола тоҷикай? Қобил? Абу сола? О, тоҷикай? Намедонам. Стоматолог кожо? Шуморо стрими ман дуроин гуфта упомянут мекунам. Мебинедми? Ого, стрим снайперо жёсткий. Прикинь, стрим снайперо омадан Қобил. Маяла умечни, дачуин? Бия мая лут кунам. Che preferi a valuta? Parto, оружие парто. Оружие парто без оружие парто иже. Lama burada. Надори вай. Лей. Бадоромат. Акашто дурай кун. Шлемам харидан мешав. Чикар гӯж мекунам фард. Кума гази. Айҷа мешавам. Шодам фромак. Bijam. Боти! Че пижон сежал шо. Махмуд! Камасал тоқай 10 та кил ва капнатуру. Чия пай 10 та кил кадем кун. Аз бен ина дамой кунам. Махмуд ака маз нам бранки полни минус меш. Чи надори тамом шид ай ту? О, ба бижон бла намешав бистара ба бижон қал кирд. بزن امونا بزن میگردم اینجا 14 خودمون
نه یعنی مچه اونای با دائما میرن نزدم خیلی دومدم آدم کم شوه کاش دیست آدم کم شوه با میزنیم بچه ها لایک بزنیم 56,000 لایک شده بچه ها تیک توک بچه های تیک توک 100,000 لایک کنیم بچه ها پاور است کی بچه ها یوتیوب بزنیم بچه ها 300 لایک دابیر کنیم بچه ها پاور است کی بچه ها او کسی فراموده است مرده لیکی کسی هم بوشی اپلیچه زیسن خیلی کردم اوزمیه سامه زای بود سامه زای بود membra دازونا membra وای بلی سامه زامو سامه زای بینم دیگر ما او را نگاه کردم و قفا را نگاه کردم نیادم برو ما دایده یا بنا چیزن اکا ریاسنات سافتره ده نه نمیدونم بوتای با فکرم ولی ریاسنات کجاش کجاش سافتره ای بله چهار بار میزنم میغوطه با ای بله شرمنده کده تو ریاکس اگه بتن باشن خیلی هم تا گفتی یا اوکی شوخی کرد میگی برای ریاکس اگه گفتیش مو شرمندهش کده نه بوتای با فکر بس که یک به یک ها را بینم ما سم پاسخ تا بیو بروی مکان باز نه از بنا برو از ما یک به یک بینم که نه تیگره یا بازی ها شا بریم یا آدم مزده باشه یا که نه نه رادنوی وای دستم بعد استریم میزنیم اگر در استریم زدنی باشه 25 سم در استریم حاجی زدنی باشه 25 سم بلک مالی رادنوی همه شما بازی را بتانیم بسر آخه شما بچه ها یک کم ما را بفهمین آخه ما یوتیوب در تیک توک در استریم دارم پرامای ایفیر رفته است پیکت از زور می آیا بازی زور نمی چسبه که تو در مود تلفونت خطی هم در یوتیوب هم در تیک توک استریم که هم با 48 کامنت بازی که میبینم چه خیلی بازی میکنی عرب کن شامه خفای ماستره عرب میگه بایا ترا دا کنسه میزنه تمتم ساور تمام تمتم ساور جنازه شب بخونه عرب های پشتش نزنه عرب همیده چسبیده گر باور که عرب نگره چسبیده گر اینده کس مرده چی دازونا این خوجی بوده دیدی؟ خوجی دازونا میمری اوی خاروش نه پختای نمیمره پختای سامیز امرای همین ده بوت یارم بوده شلپا نمیپش ای عرب سنات خوجیه هر سه شش نقطه ای سنک بود عرب هم بزنه شرمنده
звуки мо киштагӣ будайда. Ҳамиқа гапа ман ба дакӣ гуфтам. Almazino bananini. نه ما تعدیل نداریم. سازات کن بیت فایترد میریم. خواهی کس ما پارتا قطعی اگان کس دیگه برا. دست ما پاگا تلگرام دا بنایز پاگا بازی میکنیم موسیق. پاگا ساعتوی چند؟ دا 11 12 ساعتوی یک دا بنویس پاگا. پاگا ساعتوی یک دا بنویس. پاگا ساعتوی یک دا بنویس مالی موسیق. نونیم خطی؟ نونیم نونیم خدات میو کجان؟ نه قابل آمد. عجلی کاملت آمد. عجلی کاملت های چیه کم هست؟ ها؟ چه داشتگه؟ نگم عجلی کاملت زن آمد. من موسیقی رقصی من رقص سواره میریم. رقص بگیرو کدوم رقص قابل رقصات دیوانه. او رقصای بی پلاکه؟ نوانگید آنه بیا نانه رفته اش نه پارتوموت موسیق نه پارتوموت براتیشکا پاگا نباشه پاگی دیگه میزنه. بالا که دوشنبه سیتی پارال 007 لیبا کاملتا میزنی لیبا نیست. پارال 007 بچه ها بزنه 300 دانه لایک دابید کنیم بچه ها پاورسکی. ما ساختم لیکی تمارا میبینی دا خود. ما ساختم لیکی تمارا میبینی دا خود. برای گم شوای پیشم.
Бача касе скачать, когда играешь, сырмек на моей комнате. Ха-ха-ха, Сомензо. Сомензо, Амрадмон. I like to move it, move it. I like to move it, move it. You like to move it. All over the world. I love all the girls move their body. When you move your body. Almaz ve funameti. Bacho almaz be pul hastay. Sesa dona sad almaza khati sata voucher light. 20 voucher неделни. Это твоя королевская битва. Да Telegram kanal. Fair almaz ite. Muhammed Khatib boss. Har دیدی نخوشایان استریم کوداکا که چی نگفتم وقتون رفتیم بچه کسی در چت خورد میکنه بامتم نفسیک ده ما در پا خویا خورمت بلا کوداکای ریخ نونه بکشم را موزیکارا بکش ردنای سر درد و رختاش نانه بکش میگم نانه Взял оружие. چاکد همین سولو غلطی دکو ایدار که بعد استریم میزنه خیلی شد Точка возрождения. رحمت برات ازدواج داری آدم نمیتونم گفتم که رادنو بعد استریم بازی میکنم اجداد که ساعت چند ساعت نه 2 ساعت پس بازی میکنم تلفن تو زرد من Pisać, aj. Sağıra çar ya doşti. FF ya doşt. Ne brat ozi. Охи ярус шид барои банан партаги монда. Ози ҳама сиска стрим надора ман дидам. Банан партам гуфтам ҳама стрима киштага. Радно телеграм канал буд растай бача ҳама каса лайк мемоне. О бача да ҳама каса лайк мемоне бача 300 лайк давид кинем.
نام تلگرام FF Shift Almaz جوته بچو. همین رنگ چی تیک توک های FF Shift Almaz جوته بزنه میبرویا. 444 دانه پریز موندگیم بچو. 300 دانه صد المازه. تقدیر نصیبت باشه راد نوی میگیری. گرد تقدیر نصیبت های راد نوی. Almazino bananini. Almazino bananini. بله نه خفا یا بنا چیز دوباره چانس مکمه سیستم عظمت دوباره سیستم برد اکامت پدر کنین و بچه ها پدرکه در تلگرام کانال پری پدرکه بگیرین آخی تلگرام کانال در 444 دانه پدرکه موندگیم بدرین پایپسه سکنین بگیرین یوتر زدنیه ایلی همرات های نونه برای بردش که باور نکوزی همه شیطان های امرا میشه ها میزنه تا باق باور که امرا میشه با میزنه تا خروش خروش ورشی این ردنای کارتا در روی اکران 907 99 68 توسعه دوشنبه سیتی بسپایسم پارتو نباشا کی دستم نه 25 پارتو یک بگ بازی میکنه کینه که ما سوفترم ساغرت ایادت برو وردی مرا برداره نی بوتا Abo şaka kocan. Abo şu kocan şaka diyor kocan. आया ये बच्चा Здесь много людей.
بلیم 500 تا دارم. Мне нужны деньги на предметы. بداو Вот додани. Давай туда. Арабия, тетка. Nonem de takal da peşte. Nonem de takal da peşte. Ja takal powiem format. Ja takal da peşte. Was سارق ماشین تیز بگرده؟ یک کلا زدی؟ یک کلا زدی؟ Давай, давай. هر دمجه Almazino bananini. Almazino bananini. وای دادهانی دوید نکه خراج های خفا زندگی نونم تو برابر که با ماشینات نبردی
این ماشین تیز میگشته سکورس داشته چی؟ در نظرم تیز دویده است. Давай, ноунейм. Odam dahi tarafa gidiyorsun komandası. Hadi diğer kazdat. Etiyorsa odam bir sonra. Zona da tarafı kıdırmıyor ya. Zona tarafı kıdırmıyor ya, ne tarz. Ne tarz zona da tarafı kıdırmıyor ya. I come as part of town. Azamat برای چی پارت افتی Azamat? Azamat چی پارت افتی؟ آیدی تاته؟ آنی سایت ها نگذاشته. Ani saytoli nagzashta. Azamat hozir davom etgan jdatki. Nonem bromadi dibada asta. Ina Anis. Anis ina nigoh ko. Ina 34 toman baroy dibada partaga ina diga yasma ina radno 20 badi va 30 man. Ina radno 25 metr nesta ina. Ina radno. Diga mas is sistema yakas diga khada bud badi sistem to partaga nesta ina. 20 19 asta tamam badi va yasm ina boz ya baroy dibada parto. Aytı kızlaştagi nesta. Zaten metam. O хорош. Согороч хели задевая. Хорош. Тобяка гирифт, ба нигоҳ накардам, блин. Фирӯз раҳмат барои падарка. Ахмад бия будро радной. Сар дурҷа доб мекунам. Нонам ҳам хеб бесозида баъда мерем. Блин. Айдира 413 220
50 Akmal aydita nodurus naysondi. Akmal aydita nodurus naysondi. Aysar bu naviz 413 222 413 222 58 aydita nodurus naysondi bu naviz. Azamat. Ha bля, я тогда нечто охи. Диди охи нодурус найсондаги. Мемри сагрята шал. И я тогда лишний. Бё дужара қабул ка сразу амрат хата бё тест ка. Дубаду чансыма яка си самон дубаду. Нонем масе табиги. Тест ка перезайти ка, тест ка. Дай донем ты перезайти-ка, тест-ка. Азамат бей öldürce допка. Kadar fayot mekanım. Azamat biyo. Vada dahani. Pekashnikay ku. Ha koca nabra tafigi. Ben onem durafko. Hame avrat. Aleyküm assalam. Bu almaz çok adet ne koyun? Şükür maşallah çok az sözü خوبی تنجی. Şükranlar Allah nekar. Merem mi? Aa, yo merem. Nonem çıkar normal interneti. Aa ya ta pekaşnik azamat sopof neste oxi. De чисто bu digara. Vodo doni account dai piata duro. Ni Narmale. Ha? Tengo like como me grabaste. Şerafte. Nasıl? Брат, дай алмазы. Я дам тебе алмазы, брат. Заходи, подпишись на мой телеграм-канал. Там я раздаю 30 000 алмазы, понимаешь? 30 000 алмаз я там раздаю. Азамат, броенная комната, юм пинесе родной. Броенная комната. Броенная бача. Бачо броенная комната. Ne Amras kavajda da betonizda. Bro, комната, bro. Эра бемада галочка бигирим. Галочка родной. Барои галочка гирифтан 3 сокуна дарондан дар кор. Эко издеваться дури ба худо алло. Мусик 15 семи дига парто мере. Як ба як. Ты 10 сем партаги. 15 семи дига парто мерем як ба як. Парто задани боши. Подарок Мети брат. Бачо подарка да телеграм-канал рафтеста. Телеграм-каналда 300 дона сад алмаза мондагием. 20 тани дени ваучер. Ана. Будурен телеграм-канал под кунед.
خیرت چیتر نبوده الی چی تو شکل گیرم میکنم خیلی سما پارت ما دا فنا داره نمی پارت آمد تا آیدی تا نبود یه بار بنا از که ما آیدی ترا بیلم که ساگره وا مادرم چو زخه چو آشالت براتیشک داموی پروستا آنیس بنا نپارت آنیس وا مادرم چو زخه چو آشالت ای بچه ما آنیخ چیزی دارم ما آنیخ چی ترم راد نوی ما آنیخ چی ترم ما آنیخ چی ترمه بچه آشالت ما آنیخ توزه نیستم ایما نیستم براد نوی ما مادرم چو زخه چود بلین вот это хэчот вот это кайф когда чисто до сар мезани ки кайф мекуни родной ва чишид я сагра нонем чишид мегани بزم زدم نونم بزم زدم ردنون او کجان خچوتای خرلی خچوتای باجوه چوی چوی ناسترکه برای پکای ناسترکه برای پکای کی بازی بود بخدا کی بود تماشا داشت؟ ما چی تاری زدم بود بگو؟ ایشامزن بام ایشامزن بام بعدی گل بومزنه تزب زدم شونا دیگه کن دیگه
دیگه کامناتا نمیخرم با فکرم. دیگه کامناتا نمیخرم. دیگه کامناتا نمیخرم. سبا سوینکی دیگه کامناتا نمیخرم. ولی من یک الماس. ولی من سیکرتور ولی من همه میدونه با میبینه که بلا که الماس سخت بوده میگه که کامناتا نمیخرم. دیگه ولی نگو اکا. 27.96 27.96 یک با یک 27.96 Almazino, bananini. Kupri. Me partoje 15 دیگه. در استریم 25 یک به. موسیقی me partoje da 15 دیگه. بلا این همی مومنتور اگر زاپس کنم کو گارین پراسموتر میزنه. اگر همی مومنتور زاپس کده پارتی. Azamat çok. بس عرب تو میکروفون نداری برو کو تسک برو وای بو میخرم میگه دو با دو لباسا را پوشو کجان وای بو میخرم میگه تماشا بین بشم ماله بر یک سمکم پارتو کجان پارتو عظمت جون پارتو بس من عظمت رو دوب کنم بیا عظمت عظمت برحمش عظمت برحمش بازی بود رو رادنوی دوب کنم اکا پراورکا چند مای 15 سم پراورکا آج پراورکا نمیکنم اکا یا تا رکلام بکن در اینستاگرام چرا رکلام بکنم واری رور آلمازینو آلمازینو بانانین او داداری با سوم آمد نونیم رفتیم یه خیلی نونیم سوم آمد رادنوی رفتم گوش جنبانی سر جنبانی ولی دیگه دا استریمم لیکن خیچوتم سوز پاریده است دا استریم خیچوتم زور پاریده است ساز نبریده نبو پارین خوش شما عظمت بیا بازی بود رو عظمت بودن نیکد چی بود نیکد بیا عظمت عظمت Айталиев кто же это Азамат Айталиев عظمت مالی چوکاده که چی نه همجا 6 تمراد یکا بکن پریکته به کامنتا می پارتوی 15 سمی دیگه موسیق یا که نمی پارتوی او کجون تسیز گوزن عظمت بدرو بچه پادرکه در تلگرام کانالم پادرکه رفته است نگاه کنید تلگرام کانال ما بدروین اینه من شما داز نشون میتم تلگرام کانالم دا چند تا پادرکه موندگیم برای شما نگاه کنیم بچه تلگرام دا چند تا پادرکه موندگیم بچه نگاه کنن چند تا پادرکه بچه اینه تلگرام کانال میدروین نگاه کنین تلگرام کانال ما میدروین
اینا FF Shift Almaz YouTube bunaysan Telegram kanal ma Medro اینا FF Shift Almaz YouTube Telegram канал да 1000 подписчик бачон ёкне боше не закрит подидесте не закрит ёкне жада бо я розыгрыши дига рафтестай промокоди Эндрю бачо як да сета канал подписаться мекнен участвовать меҷихен бачо не промокоди не набора насиб кана и чандымда меброра 20 охири соли навда меброварда бачо соли дигада 31 декабр 21:00 итог мешидай бачо 5 одам ами промокода мегира нёкне хай ира айдия кази не розыгрыш нёкне закреплен розыгрыш меҷихен бачо нёкне 444 дона приз мондагим родной нёкне о и барои одамое ки дами стрими ма падарка присидестен и ба падарко барои шумо родной нёкне 444 дона приз 300 дона сад алмаза родной 100 дона ваучер лайт 20 ваучер недельный 14 проверка гильдия 10 як ба як родной ин ами призора чхел мегири нёк родной ина сабра медрои под мекини сабрда меброи алмазда алмаз канали дуюма ида под мекини родной ин ами ҳар да каналда под мекини кнопка участвовать меҷихи родной тамом туҷо соҳиби падарка мешӣ ба наздикии ира мебурорам бачаҳо хай бидороен успед кунен ки ай барои одамое ки падарка мепурсен ки барои шумо нишон додам если что айма падарка напурсену ина телеграм канал бидороен под кунен дар розыгрышҳои мо иштирок кунен барои ҳамин падарка ҳамаш барои шумоай бачаҳо ҳамаш барои шумоай всё бидоро ки азамат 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 айталиев ку азамат азамат дромади брат азамат бозӣ бидро родной чӣ бойлам бозида нестӣ азамат бидро бозӣ ай эфир мода як хитой дромад я мачлашта сарта айдира да экран брор да экран броварда наметавонам барое ки родной тикток дам эфир дорам ба айдира бояд дар тиктокам партон азамат бидро бозӣ азамат ози кунумет не ози медрои участвовать мекунӣ насиб кунад вай завершид мекунам автоматически яке биғалта медрои меғалта азамат азамат дар стримӣ блин азамат куҷо шид эй бля мали варирор мекунем мали беори вай чаша мекунем азамат айстрим бромадӣ не бачаҳо азамат нестай ман партовтестам қабул накардестӣ ку азамат ту сола бес ман худам файрод мекунам азамат ту сола бес номи та ёдам буромад амҷа тиҷи азамат буд чӣ буд ай группат буро ман худам файрод мекунам сола бест бля
Parto prig. Ne ozivay damca ijdat doğru Azamat. Parto prig Azamat. Azamat priga parto. Sahra da durzoy ma nametovi ku boy. Tamam. Go. Azamat go. Azamat go mi. Hola bay. Можно подарок. Я ташаггум мекини, я тайдигаш пайда мешава. Бача барои шумо 3000 рубл да подарка задестим дар телеграм канал. Чистилиши сартеоко. Бачо, давай ҳама каса чистилиши скачат мекунем. Баъди картка чистилиши мерем. Давай. Картаи чистилиши скачат кунем, бачо, давай. Чанд кас скачат кард бунависен. Чё за хедшот? Не, мусик, 15 минут дига мепартои ба мекунем, родной. Издатка мерем, родной, издатка. Бам! Не вайда чи да YouTube найсондестай. Се мара парта хайм 10 сомон партофтай мега оз да стрим як зай бузанем. Bam! Безопасным парта мерем да бъде. Не, систем да бъде, родной. Безопасным як бе як.
ماما مادته ماما مادته نونه مادته نونه все tamam домой Кабатер любой это вызов. Ганда безер задам о кожон. Кое бот ё тузур шида. Родной ма рӯз ба рӯз калазан шидестам родной рӯз ба рӯз фаҳмидастин хеле чотора бин родной раҷа пр чота фаҳмидастин хеле мекрам тамом. Иш барон 27 рон задай аз аввал 291 рон задай нонем як такил кадай нонем ту бозӣ накуням мешидай азамат укоҷон бо мереми укоҷон азамат укоҷон бо мереми душанбеси тичак чанд сом партовти родной Зияев айди тахте родной бачаҳо ма хати дигаро родной телеграма нигоҳ кӯ ҳол нигоҳ мекунам родной привет можно подарок подарок это есть подарок в телеграм канал заходи ҳол бачаҳо як аз як ба як харид бачаҳо як аз як ба як харид бачаҳо як то як ба як бизанам ва дадани бес бестайқо чакади родной сози хуби саломатиё соз эй акай доуда номероша надори ватсапша акай доуда неле ки ля вақти инстаграмаш буд инстаграмашон далтада ге чӯкада гедиам гум шуд акаунтишта дасти кия айдиша дори не ки акаунт бас када ге акаунт вообще намедонам акаунта ким ки дадод рафт эне бала безеб ку ҳамин инстаграмашо дошам акай доуда ки амурам гум кардам چه تایاری رفتم می کجا نایمان میچسباده کم کم خیلی نگاه کده بازی کن نه خوبی با بکش دارم بازی را باز کرد اکای داودا نومروش هیچ که نداره بچه دچه نومروی نوشا داودا اکو دا گیلده بلودی لیونس بود لیدرش O dani. Co tam kocan? Bahşiş. Al mepırsım ayağımı. Xeyr nomroy kormekadagi dar kolemada. Wow, kocan mara natarson, kocan. Kocan mara natarson, kocan. Kocan mara natarson. Go чистили, бачаҳо чистилиш скачат кунед. Чистилиш мерем, чистилиш скачат кунед. Баъди картка мара фарқ надора каса 1 ба 1 мехара, 2 ба 2 мехара, 5 ба 1 мехара, фарқ надора комната чистилиш мерем баъди картка тамом. Чистилиш скачат кунем. Бо дуромаден хеле
Загуса когда нашинен. Ау, коҷон? Бихай ховуд. Була пинг шудеста. Чат намехоин дига. Хондестам ку мухат фақат механди сагара даханат гис. Сабрина гадо. Эу ко намерам ку вақт намегирам. Малу коҷон? Oy ukojon. Aka mazlaba dodar jon. Kalahari çistilishi sarte zurmasha. Ne? Kalahari ne çistilişi? Çistilişe merim. Ha bakasa çistilişi skaçat kren. Hozi çistilişi skaçat kren. Hozi merim badi katka. Ne no ukojona mezanem. Ne ukojona xelmeknem. Xelmeknem. Ukojon bro. Oy ukojon. Apteczka za nami ukojon apteczka za nami. Ukojon. Вот дадани чота диго хати хел безев хечо задеста. Чота диго хати ха безев задестам бачо. Чи дарде дорум? Ака масола ба Азамат ҷон. Ака ба пека бозӣ кардан қина радной. Имрӯз ҳамаро 5-0. Охе и одамо бина ки як хел одам мара бисёртар мара бот мегӯянд ки ҳама одамо бина охе ҳами 5-0-ро бина хечотора бина охе. اونمو بوتایی که در چات می نویسن مرا بوت گفته می نویسن همو بوتو تماشا کنن یک به یک چه خیلی رفته استای Азамат بعد یک хатка мерем хорошо брат برای که подписчикода ваъда кардам коммента чилаштага партовта боши брат тамом мерем Азамат ҳозир адно як хатка чӣ бозӣ кунем чилаштага бозӣ кунем майли дастат гарм шуда дасто гарани гармай чо кади укоҷон Зияев. Алло. Алло. Родной усилитель надошти чи? Алло. Як. Мегум усилитело гирё нашид чи? Аха. Коҷон? Азамат, родной уже ман ваъда кардагим тамом дар гапам меистам родной. Чистилиши мерем бачаку. Зияев. Бо мерем коҷон? А? фара дорад. Ха номере душамбесиро медонӣ. Азият медонӣ ба фикрам? Азият медонам. Чота бозиё безев рафтеста радной начаспидеста. Прикинь. Бачо чистилиши мерем дуо чистилиши Карлески битва чистилиши парол 007 бачо ман шуморо гуфтам скачат кунед скачат кардагитон ҳозир мебинем бачо чӣ хел скачат кардаги не бермуд ина мерем чистилиши мерем дуо чистилиши наблюдатель 1/20 уровень ограничение патронов автооживления лимит патрон нет хечо да создать комната всё айдиро бигирем бачо рафтем
Нонем как всегда музыка хотя. О, сагара нонем ака нонем гав назани мешава. Бача парол 007 паридем ка соспет ка соспет накат ай биман нест. Блин, сомен зора пригна кадама. Уже вайбда бузиях. Ирабин чанд кас кашад кадаги неста ирабин. Як аз 2 нафар. Дидем бачо чӣ хел одамай. Скачат кунем мегум, скачат намекунем. Вот доддаҳони иқа тез скачат кард. Ҳана бо короче 3 нафар дигар. Наблюдение прыжки стоит. Все, короче, бачу, домой лишний, домой лишний. Домой лишний, ага. Иначе хакай, узбекай, тоджикай. То самое рубиш. Сахара духтара ба пека бозӣ дора. Ничего себе. Азамат баъди катка тайёр шавад. Не мурдам сразу мебурам. Ака да YouTube ча промой сар намети. Да YouTube вам промой сар додагим родной дромадай та лайк бумон. Я лайк ты нарасидестай родной. Поздравим бача YouTube канал да я та лайк моне. Это твоя королевская битва. Ай-яй-яй. Дес бухыр. Чоя дызидан. Ама сада родной, о. Лайка задам, брат, гап то надорум, бача, мужики, гап то надорум. Осторожно, враги спускаются рядом. Мужики, салом, валейкум ассалам. Валейкум ассалам, бачо. Ай, майн, тора кам тарак бар дорум. О, нормальный щит. Не пише баланный вода. Мужики! Ахафа назанен, мужики! Ва, сагра, нонем ту центр паридайку. Музик родной, ждат ки 1 соат пас мерем родной. 1 соат пас дурод, телефон там хе бикш. 1 соат телефон та дамте. Соати 1 соат пас будро мерем. 1 соат пас будро мерем. Бо чикор кунам? 1 соат пас будро мерем. Махкам киҷара. Фромадан. Стенкота биги дадим, 1 метр шиканеста. Дадим стенкота биги бача. Омад. Ой. Да куҷо хов е бача? Да 3 метраш? Алмазино бананини. Бихе. Спасибо. А куҷо задам те ба ҳайвон?
Ховай. И ховай, родной. Вау! Кто же это? Это Азамат Айталиев. Як без пансом, родной, мерим. Бафрай машины! Петушара! Нонем дига жопар, бля, софта чайва. Охе бафрай машин, да машин чемек ой сагера, ман албатта албатта машин харидаги нест машин хайкини, права надори. Бра права тахар ба машин хайк. Кудак рафти машина зади кафоняма тарафа, бра магазин тест кун. Амҷа биши. Бачаҳо назанен, илтимос, бачаҳо назанен, нонема назанен, бачаҳо нонема назанен, мара бардоре. Нонема назанен, бачаҳо нонема назан, назан. Бро, надро, родной, надро. Дурни чоркинҷа надро, родной, мара бардора. Ой, укоҷон, бурай дурни золко. Бро, укоҷон, бро, укоҷон, мара бардора, укоҷон. Гап надорам, ака бизан, родной, кун шабиқав, ака нонема. Bizdan kun şabıqab kalası da kunuş bizdan oynama. Davay teski. Sen bugün bana bardoş ku. Kidat razbor nadora. چی گفته؟ خودم خزم شید خطی دیگاری چکو دارم میره و زنده مرده بله هیچی نداره اینجا پاراشوت میداشتم میپریدم یا تا پاراشوت پابراتسکی دسته یکون تا پاراشوت بپارم رادنوی نسته یکون تا پاراشوت پاراشوت میپریدم ها جراحوی به ناموز نگاه ساغر آبه شرفی یا تا همجا میپردگی میشید یا میپریدم اوپ دروپ я байда яка نمیدونم брат. Беру защитную авиапосылку. О, шлемсе. Кал домой, бля. Прямо кала давит кино. آخه کاخته برای چی میکشی؟ کال گنده دوستت میدارم آی داد دهانی نانم بردار پیش مغازین دایی بردار مرا وای جو بناشیزین فارت از هدشکه بداره فار نداره خدامت مقبوله پامیر سلام اکرمت و علیکم السلام و علیکم السلام آی ای پتوشارا ای مرغی
Ey hamsoya. Parto kocan. Все. Kocan mada оружие 5 тага гирифтагиям. Kal. Kali bedum. Ястреб. Va. U kocam xitta mahkam ki bayram ezanım. U kocam tıxta mahkam ki. U kocam bu bro. Tamca da bes bak xıdım kalaş onamı kafonum. Kocam luboş be ma da farna dara kalay kali bedumay. Raftem poyam merim ko. O gap nadan u ko raftem. Беру защитную авиапосылку. Az بعملها بگیریم. Az یمین. لا آویم. جابیو میپرم جابیو. ایره مونده نمیشه با. وا Lan kuşa stekara? Bes ay. Buzam stekışa buzam. Ay usta süper nakadi. Raften digaşa. Steka kafon. Ayta steka kafon. Harip. David ki. Da kalaş buzan. Steka şkan. Şkan stekara.
Hamra yataş Hamra sırx Hamra. Ne sırxa nazad var şabzan. O kocan. Bir daha o kocan. Var David'daki o kocan. Makam pardon. Спасибо. Vay bla kocan. Hamra şeref mezanem hardışa. Abla. Kocan kasen boşu murdi medon ya. To biega dobra, no ma. Все равно.
Ay daddani. مادرم اخترم گوهرم این چیترای azamat budur ağlam şahitime girim azamat budur o azamat budur ağlam şahitime girim ağlam şahitime girim azamat budur o sağıra kişi çanta kilkada gel Bular random kazada. Çanta kilkadagi bu. Daxuya kilkadagi. Nonem bio. Salam alaikum. Aleyküm assalam. Чокади кожон? Qaribam da. Azamat mada zaпрос parto. Arab internete çıkalı Arab. İnternet çıkalı Arab. Azamat sıra zamro teferruat kız sabır sözü gibi salamete korbalı dişte radnoy. Alhamdulillah Akhir me şarada ne debadı şeker me şavaz şeker me şavaz dış az debadı xaraga radnoy debadı merem ba çarşamba mekanım хорошо. Okey. Mana. Ot nabilde na biz kojon. Azamat amra teferruat azamat tesk. Oho damir o kojon dar o dadahani. O dadahani. O dadahani damir teda gildey. Damir teda gildey. Ma budum jaha ah te krisa. La te krisa damir. Blin. Accounted band raftan. Vay damir buday sagera cheater. Damir cheater buday. Ma guftum cheater какой-то. Allah te krisa. Sagera gorse da girte gorse tabiat cheater. Ay kıcı fayret kadar. Ay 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 ay. Комнатара чива хел сохтаги ай? Чива комнатара хел сохтаги ай? این کامنتر ما هم خیلی ساختم بلی ستاره یا خیلی کدگیم یا با نجیزنده بشناسم ما بیزنس های چی خیلی مایدن رفته استای بلی ستاره یا خیلی کدگیم نمیتوه کارش عرف همیدی یا با نجیزین اومد یاتا عرب وای کرساگی بازی دورا پریکین کجان کرساگی بازی کردست عرب جون دوای عرب جون تاشی اومد در پشته اوه دادانی گپ ندارم رادنای این همی عرب همی خشاتت رادنای ما در بس رادنای ما پبیدی تیل ما بریدگی هم رادنای سه رادنای دیگه شات نسته وایوده
ای او کجون من دیگه با یک زدن یه بلا باجو وای دانستم که خیلی سه بوره بریدم شونه هیچ گب نه بازی کنو کجان باید دستم کجان Almazino bananini. Almazino bananini. Almazino bananini. کجا بخیر خود اما سر کد بازی را این سه اولی پابیده نیسته برا میگیفته کد ساگره دامیر آخیت نیک تالیش کده اگه اکاونت بند رفته اگه لیکن اصلا هم دل همی گرسویت و بیسچورا میگه چی دورا میگه اکن نمیدونم آی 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 azmaz botu چیتی کجا میبروی بلی شانس هایدست دادم رادنوی عرب شانس هایدست دادم نه بلا شانس هایدست دادم بچو شانس هایدست دادم نه عرب نه دامیر بدرو یار چه نکازات کنیم دامیر تست که بدرو در درجای من نیستی اوخی بلا دامیر تست که بدرو میرم از به گوشوش همه جنبانه دامیر بدرو عرب تا نابلیده نبرا که دامیر را فرد کنیم دامیر تا درجه دوب نکدی ساغره ما دا زب از پارتو بیسن هم خنده بروی نه کارچی ما دا درجه پارتو دامیر عیدی تندی شده دامیر درجه پارتو 44 افتاده 26 45 درجه پارتو تست که درجه پارتو زیایف چهستم پارتو تیرادنای از میبینم زیایف Almazino bananini. از میبینم برو ایسر میدریم Almazino bananini. از میبینم رادنای یه مینوت کاراچه سویچور سم یک بار دوباره سیو نپارتو دیدم شو آمده چی که زیایف رادنای امرات تجمع کرد تایر که ازی بعدی میریم ازی اینا رو آیستا بزنیم تمام
Sağıra Gorsuveti çiter. Ya sadabda da sarayı. Çok adak azbe. Azbe. Damir با تر شهرونده نکنی ساگر 5-0 بزنیم بریم اینجا. اوه خارو جونی کارن کم بود نرمالی نرمالی میشیده کم خیلی خیچوتا این خیلی باباگی ماموگی همچه bu نزنی هردش بخالتا تو واشا بگی من شما گیرم ایشم تو دا چسبیده است تا آی هر چقدر توقع زده است که کجا اکاونتت بند رفت چی؟ نمیدونم سعی کن از امولت فردالیت کامپیوتر ویندوز استفاده کنید با اکاونت کجا شی؟ تو اکاونت ولی نداره بیا بیو همونه بچه با هم آدم زنه میمانی با هم آدم زنه تمام کی تمام کرد برای خیلی سخوی بزنه باید دیگه کامنتا نمیخره شد چون بکنی؟ وای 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 سرش نمیجا کو давай هرچی بزن کو یاره هرچی نرمد давай хоп давай جاخا میتونی اپش طرف روز نگاه که دکاسا چسبیده است برای لباساشون چی خیلی یخیله یورا اوی خاروش از زمان بعدی میشه با او بچه ها میشه کامنت ها میشه شما چند تا بلی 64,000 لایک بچه ها می 100,000 لایک کده بید نکده ما ایره زدی تو مال ایره اجداد دارم کمی برای بکتر
Ай, бля, хорош. Писалши камин. Хорош. Vay блинята да сар зада будем ey. Чва ай бихад наму наборора чва я хела кадагиё. Раунд гуфти раунд чунду. Всё раунд дига нестаёд. Я чипли туда. Навык еще не готов. Hoş çatayt gözük. Parla. Al sacar. Kadamış mı onda gel? Azamat boşa kavdınız ya ben xeyok adım Gorsvet. Ama Gorsvet ama mega çi دارم مگه خیلی نمیدونم بوت بدای Sağıra nıq takil kadi. Bezep azab iştodi. Mama, ya Abu Bandit. Радна Горсвет, ам нашиди Горсвет, ам удалит кай друзья, ягон касти, ягон тай дигар абиё. Азамат. Эй, гумки Горсвет, удалит кай друзья. چرا سافتر آوردی؟ چرا سافتر آوردی؟ های و چیستی بازی میکنه با کجا میدونم سافت برداشتی اگه tak جوش نیستون نگه ای برور کو ایرا یا ترا ایرا برور ای مارته فلاگا مارا او تو برو تلفن چی از جاخه کو ولی تو خچی بالا بوده کنی وای ای تو سافتر میگه تو سافت خطی باز میکنی کی سافتر وقت دار من یا اون یکمی زدن یکم شد زدن کنم که سافتر لو بای پراورکا دا تایورو که پراورشکی جاسکی کنم اینا گورسوت پراورکا کن من وقتی داشتم هم خیلی میگفتم نگفتم لبای پراورکا نه وای پیکا دا سافت از کچت کنه و دارید نمیشه میگه کو چوها نمیشه دا یکا تو چند ساش نه پیکا کدی کار میکنی نه نمیدونم یا بچه گفت اگر پیکا قطعی مثل اسکچت کردگی باشه دا جویا جوش سهرانیت میستاده یگان جوش سخنی نمیسه او دلیلش که بخدا پالون دلیل میشه اینه ما از ما سافتر اما این همه گورسوت هم سافتر بود
وقت işte. Ey برای دباده سم پارتا بدیرادن کجا شدی او گیمر دوشی رامد برای پادر کرد دوی کاش تیاره دباده را سعی چی خیلی پادر که پارتا فته که الماس کنتا بیجق بشه گفتی چی برای استرینگ تبرا ها گرزت کجا گم شدی رفتی کم تو میخردی چه سافتر رو ها آمده گیر جمع کرد ترا ماچه مام چیترم ترا جمع کرد میگم مام چیترم یک خاطر ساز بودی میکنیم باز اگه دوانا ترا نسبت کرد ترا چه؟ الله نگاه کنه نفهمیدم چی گفت؟ عظمت؟ برای اگه صاف ترابیار نشید این نشیدم بله اگه صاف ترابیار ردنای نشید بله ای آورم ای هم باید داد یه چی دیگه هست ولی بدید ای برای یک بگ سون پارتا بود که زمجا کجا شید؟ دباده نه؟ نه دباده خیابان عزیزم آج میدارم تلگرام ابوش فیگا پایت اینجا تو نه بگه اکرام قطعتم آج گوارسای ترا با گوش میکنم ای هم یک بگ زده میبینم تلگرام میبینم بطرو ای ها استغفرالله برای گمش که ای اکه فوچ شمال داره میلس ها؟ چگه پایه برده؟ ای همین فوچ شمال داره میلس چه خیلی میکنه ای؟ ها؟ هفته گرفت نه راست که من نمیدونم ده چوپا چوپس هم خیلی میکنی؟ ای مره تو بله شو نشیزن ای برای گم شما قدی کیو استادم در اینجا یو نشیزن پی یو نشیزن تو بله یو نشیزن Almazino bananini. او لبا ساما اوه ساغره چه گم که خیلی آدم را دام نکی جا گروپا چوکا دی گم شا هیچی نه چوکا دی خیلی سازی خوبی سلامتی سوز آنا بگی دیگه آنا بگی دیگه آنا بگی دیگه دیگه کالونه بگو او کجون؟ او گروپا را نه او گروپا وایران شید از یای پت یای میشه آخر سوز خوبی؟ کار برو چی خلای؟ چوکا دی 100,000 پادپیش که زده طرف های 200 نرفته استی چوکا دیستی تو؟ خروست نمیدون چیگه پیشیده مقصد برو نرفته اما ویدیوی چرا پارتیزن بگی اخی؟ ویدیوی چه کو؟ سخما ها ویدیوی سخما تا پارتیزن بگی ای روی اما خیلی پلاسمات رزول میزنه بله نقشش دست میشال با بلو میریم لیکن کنی گنده بسیار آدم سختگی میدونی میگه فارشی نکرد که زدگی بسیار شاخه میگن که او پشتا نمیدونم نمیدونم کانال من خواب گرم پلاسموتور ویدیو نمیدونم ایدن خشون بود گفتن میگم او اما پلاسموتور ویدیو میدونی چند قدر سوم میشوه لایک و اونو پلاسموتورش اگر بزنی چند قدر سوم میشوه او زور مقصد که 3 میلیون زدگه هموش 20 اومده زیایف چی با نمیدروی کجون زیایف آهای تو نا تلفون چک بودی کو؟ کامپیوترش پکاش نکشید کو؟ آه نا تلفون چک کجا پکاش نکشیده
نه وای سون پارتوفتگه برات برای دوباده بچه تو نه تلفن چک بودی با پیکاش نکشیدی نفهمیدم باب خود بدون نکه باب خود بدون باب خود وادا دهانی ما نه یک باید قطعی پیکاشک زده بودم قطعی پیکاشک زده بود یکه بزه بعد لگت هسته پیز 20 کور کده سبود نی خویا سیبه عربا بگیرم میره جا خراب بگیرم از بیز یه دقیقه ای کاملتر کشم تمام بکشم کی افغان اکر ما استریم دای میگم من خطی میرم بس یک کدام افغانی سافتره نه کدام افغان جخه بدرو جخه نه خیلی جخوره نگه اون اکتری سافتره استریم تماشا داشتی والعلیکم عرب میگیرم فلاگت سند دوباره کامنت میرن سند نبلیده نبگذار مرا سر کنی نه نبلیده نمیمونم قابل مرا سر کنی کی تو سرت بکنم گپ داری یک آخی سرکه میگه جا کامنت ساخته است عرب بدر عرب تست که نه وای اوجه نه دامیر دامیر اوجه آدما دلش قفا کشید دامیر اوجه دل قفا کشید آدما را دامیر اوجه آدما دلش قفا را براد نه داشت بله من نا پیکاش نقدی زده بودم میگه افخود قطعی لگت داره افخود قطعی نبارد فپیز 200-300 متر اکه نمیدونم ای بچه برو چی یون پینست های ای برو بگو بروی بچه جابیو نمیمردی میزدم میبرامدی یه ما دوشیر آمد برای پادر کرد نه یا دلشود رحمت دلشود نمیدونم شریف افتا رکلام در کار باشم یا نصیب کنه او یومپی باید خطی بازی نمیکنه عرب و کجان بچه ده کسا زده استک نگاه که عرب تو کجا را نگاه داره کجا هر چه بزن ساغره رنگی او بوری میدوا که یو عجل یا جخه بدو نه اوجه تو اوجه بای دادن دمیه تو دا اوجه گریخته یه بزن و داد دهانی نه این زیاد فای زیاد فای گیلای بلودی لیونس اگه بلودی لیونس چی معنی داره عرب او قفوش بیا عرب
نه اخافو نرا اود ایجاد دورا عرف sen kota bigi polni murdagi jonus kabar o jumper dora Paşa nagreza او کجا کلا کجلا خوبی دامیر صوف میگن اما چی داره خوبی Посадка, араб. Это минус. کجون ایرا بار دوره نایتا استنکا برورش بچورارا اما 40 نفره میشارد بزنین لایک ها بچه 80,000 لایک کنید مالی دیگه ندباده نیسته بچه عرب کجا شدی کجون Vay krisagira sarkadan çi. Навык еще не готов. او کجون بخیر خود بخیر و کجون بخیر و کجون Это мой кайф. Zade şaya.
ای بلند ای خفو ای خفا زندگی алмазино баре ака як бор падарка кун морам дар хизмат радной будро телеграм каналда 444 дона падарка будро успет ку 44 дона падарка мондаги вая тарсидан чи вая тарсидан чи намеброя пушти стенка Vad dadda hani? Vai, yobana jizi. Yobana jizi. چون настроек на парде است кайф بازی پردگی میشه ای اینقدر میپره اینقدر نمیپره ردنا ای بازیه چوتم کجا امرت خطی هر کون تونا برداره نه بچه ها برداره بچه ها چوتم یتا دا بالا یتا دا پایون بلا استنکره میک شد استنکره محکم نمیکد ساغره آیا تشو زدی؟ سرکش ها؟ سرک؟ آی بلای من نپردست عرب خودت گرفتی رد دول این همه عجلش یون پی قدیم ازدنی عجلش همه احتیاط که با نزنن تا گوداک بزن فیسی بینش برزا давай بزن فیسی بینش رخته بگرده давай самбусаи кадуги бобои алмаз завади камаз чақади сатторқул برای گمشم مرغ عربی مرغ بوتی و فهمیدی برای بازی رو دلیل که برای پابک بازی که ساغره چه خیلی بازیایی برای گمشم بازی رو دلیل که حیوان ما همه را یون پیخاتی خودم میزدم آخی چی میشینی میخوازی بشه بازی که احتیاط که باید از سر کلاد نقپی ببه باجوی میگیریم هم از راونده بس باجوی میگیریم بس وایش تو دگه ما میستیم یا چای پای نسته بخریم چای دزیدن یا چای زده یا قنچای کده تودیم سودیم تیمیت ایتا عرب استولی عرب هم جوسکی بازی میکنه بچه عرب هم نیچوه سی بی
Аридаgiyo? Ay qarimez adammış. Yata da o para. Yata da peşte yataş dayıca. Kunaqa Dilbaram Kunatro Mekaba Anak giram ekna Almaz Krisa Almaz ta Krisai Almaz Momezadim Krisa Almaz tarsidi Almaz ha Çotam Ma boy nodadim Ma boy dodaki nestem Almaz ta Krisaki kadi زندگی 5-4 بای دادی برای تایزیه ردنوی برای گیلده بلودی لیونس میخونم ردنوی میخرم همه چای آزیم میزنم اشاتی شما یو 5-4 گیلده بلودی لیونس ده بده زده ما گیلده ما هستای عرب به رحمش الماز به رحمش زد گیلده بلودی لیونس بیل زیایف قطعی بیل افغان قطعی بزن ردنوی افغانستان با ربوزی را دارید که پابک بگذار پابک بازی که ردنوی یو عرب قطعی دمیر قطعی تا ایچ که بازی نمیکنه ردنوی رنگ صف چیتی رو زده سی ردنوی ایش که ایره نمیشوه ترارارارارم ترم ترارارارارم ردنوی دفعی دیگه میگیره نصیب کنه نصیب کنه برامو زیایف ردنوی دوشنبه سیده پارت ردنوی سیستمی دیگه با بریم ردنوی دو بعد چه خیلی بیا وقت اکیواز بیا وقتی بریم نه سنت برای گمشه ساغره قایده میرم ساغره تره ای لینگت میکشم سنت بخیر گفتن لینگاتا بار وش کلی در دفترچه قرض نستش باروز 20 دینا میکنه دفترچه قرض نستش تو برای یک به یک میگویی ایوه شوخی میکنم اصلا بیسته بدونم پارتم نه لیکن نرمال شد بازی چوت که باسید ردنوی گوش جنبانی سر جنبانی کردیم لیکن آه کجان وای در محکم کدگی باشه خیلی بگی که الماس در محکم در کشوده ردنوی تو خودت همه خیلی دویده است آمده است بودی فهمیدی یک دونی زون درآمدی مرا دیدی و وا اکای الماس گفتی خیلی غلطی دی ردنوی با گفتم پله از یمکاری بیزه باشه گفتم همینجا خیلی در ردنوی خودت نرسیدی خیلی چی بگم زورت نرسیدی زریادت نداشتی ردنوی نمیدونم آم خیلی داوید آمدی رنگ پاپگرو غلطی دی ردنوی نمی خیلی داستوت نخواد آکا جو چه میکنه یا دیگه نمیخره بچه بانکروت میکردی بس نیست پشایت با یک کس دیگه بانکروت شدی پش یکم پلات بانکروت رفتن سر کردی لیکن همون پلات فضادم نمیدونم پلات فتی نو آزمات چون زادم دیگل نیا نمود پارید کدا سا من ردنوی رحمت برای بوزیتون گفت تو ندارم زنده باشین سلامت باشین اگر اکای دامیر اگر اکای داود علاقه دا برامد خیلی نمروش گرفتین ما دا بتین چک میکنیم من ردنوی دوای
اگر رولتکا هست دعوت کنیم از صغیره رولتکا میگم شیطانی دروغه میگم با شما همه رولتکا میپرسین چخیره در رولتکا یا چیزای زور زور بمانم و شما سون پارتفتن بگیرم ما ای طرف کشته بمانم نغلطه شما دا چخیره معقوله همه خیلی رولتکا در کاره شما دا شما دا هم خیلی رولتکا در کاره زدن میگیری یگان چه نمیغلطه مرین شما هم رولتکا زده بگردین همه شما را فهم میکنه در رولتکا سوم میپارتای و تو خوردن میگیره این خیلی میدرای صغیره استریمرها این خیلی اتکوچید میکنه تمام یگان چی نمیغلطه آمی خواستم پارتو بودم چی باید چی نمیغلطه میگی و اوجا کشتگی ای کجا میغلطه همون رولتکا را 100 بار توته همون نامی همون چی نمیبرویه شما را فهم میکنه بچه ها так что این همه در پارته یا دباده سیستم یک بیگ 25 پارته این بیفان ایراد نوی کاملتا میدارم همون قضادانت میکنم ساغره میلیون تماش کنم فهمیدی کارو چی عربا میگیریم انا سومن زوره بابای ستار زوادی ماتور چقدر زنده ایراد نوی نه دمیر نداره رادنای کامتا نداره دمیر جان چیکار با اوزوت هم دیگه شده اینستاگرام هم میفروشی تو اینستاگرام تو میفروشی نه چیکار فروشیم شکل سومنزو میخره دلار میتره 100 دلار میتونه ای سومنزو این اینستاگرام 24000 подписчик داره 100 دلار ده بگی اخی ایوان نمیفروشیم سایت مارکت آه 100 دلار 100 دلار میتونه که اکانت ما نمیفروشه سایت نمیفروشه خب بیا 100 دلار بتونه باشه ای سایت تو بزرم بیا بتاخ 100 دلار آه پیچ تلفن میشه با بته 100 دلار نه اوزی پارتو 100 دلار دامیر چیتری رادنوی ای ها چیتری رادنوی سوفتری نداره این رو بس نفر بزنه در بازی رادنوی دامیر رادنوی تراجه همه سوفتر میره رادنوی من میدونم رادنوی تو نداری تو توپ توزای رادنوی تو هر روز کونتا 5 بار میشوی رادنوی من میدونم رادنوی توپ توزای لیکن کی باور میکنه رادنوی کی باور میکنه اگه ما زو پرزاد کنیم از هر ما دپرک چی دپرکته آخه ما پرزاد کنیم با کی بزه بخشسته ساغره امریکا دم اینترنت میچسبه رفتم 40 نفره رفتم بچو ساتور میرید میره چند قشید همین ریاکسیون خود ویدیو نکرده بودم ویدیو بکنی خیلی پرسماتری زور میگیره لیکن تو نمیکنیم کجا وقت بایم نمیشه وقت هم نمیشه بدونم استریم خیلی که نگاه که ساتور نگاه کردن ما تا دوشنبه سیتی ما میتم فهمیدی؟ نه وقتم دارم نه خب که تو گپا گوش که دوشنبه سیتی ما را میگیری فهمیدی؟ دوشنبه سیتی دا اوستا ساتسا میپارتوی فهمیدی؟ هیچ کده گپ نزن فقط این گپ در بین خدمانه هیچ کده گپ نزن ساتسم در دوشنبه سیتی ما میپارتوی رادنوی فهمیدی؟ انا با ما تره کمناتا میدرورم مثلا 10 جودا میغلطی یگان جودا میستیش تا آدما پر میشه من میگم من خیلی کامر نگاه میکنم وا بچو میگم خیلی سرما میقاپم فهمیدی که بوده سردرد داره وا دادان ساتور دور آماده میگم اما از مرا پوت نمیکنی پادرکه کن این ما ترا پوت کداگم چه پادرکه میکنم میگم بلا ساتور دور آماده بچو میگم بگرزین با تو همونجا زبط میکنی فهمیدی؟ اوجه میروم موزیکای دون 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 بانه خیلی ما ست تر از یاد میکنم فهمیدی؟ کتکده میایی که نزدیک میشی ما تر اوجه میبینی ما تر میشناسم فهمیدی؟ این هم ست خطی میدوی میایی رنگ خیلی رنگ پاپ کنی خیلی داویده میایی
من خدمت را نمیزنم فهمیدی دروغ دیگه طرف هم میزنم دروغ دیگه طرف زدم میگیرم تو یک داستار ما میزنی میگم واو ساتور ما رو زد چه زد میگم این چی تره میگم فهمیدی اوج چوراد نه تو چی تره میگم همون جاش اوجت зависит میکنی راد نه موزیکای خیلی پناکای کو درس که موزیکای درس کرم اون گم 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 و اینستاگرام این همین رادنای نگاه که اینستاگرام 24000 باشه نگاه که در مدت یک ماه تا 50000 подписчика نخزه کو این همین فیروزه نامش فیروزه میمونم باور نمیکنی نه ساتور اینا شریف میسال شریفов 7000 подписчик داشت در اینستاگرام در 2 ماه هم نشیده میدونی پشت 40000 45000 подписчик جمع کرد نخواد تو نتونی بود تو ویدیو رولکوی تو حیوان است که میشورد نه من تا باوری دارم میپرتوی ساتسم همه فهمید از استریم خیلی نمیشه وای استریم بودای بچه شما نفهمیده نه من شما چی نگفتم تمام شما نفهمیده وای نفهمیدن تمام گفت در بین خدمان های ساغره وای او دورین کامنتاری دا نمیوی یا ساغره یا نمود کامنتار شپاکت میکنم میگم وای این ساتور با تو داوجه مینویسی ساتور страх алмаз мендайси фаҳмидӣ ман страх алмаз меги фаҳмидӣ алмаз ба ман мегӯ бла ме сатор фа мебинам мегӯм интернетҳо мечаспад дуруғ фаҳмидӣ хеле комментаре мекунам сағра ёрдам мекунам ва иштора мекунам видеото фаҳмидӣ бо сафтор мекунем бо иҷаш уҷа дуруғи бас шид уже алай сасунак я амра хизмат мекунӣ бугӯ اگه زنگ زدم نبرداشتی که من زنگ نزن فیروز جان اوکو جان من زنگ نزن من ترا نمیشناسم زنگ نزن مرا اوکو جان من ترا نمیشناسم کی تو چی تو چکورای تو برا رادنوی بگز خوا بزن چی میکنی در استریمی ما مرا اتپیسات سکر رادنوی هاش تو اتپیسات سکر خوا بزن راده بگوی آلماس کیه چیه آلماس یا بوتای بگو ما آلماس تو باشی من پیشت نمیرم بگو تمام все бача короче гап бисёр шид хай сатор коро халай ратной скриншот када биги араб рафтем абу кие абура ки фарод кади абу кие абу тесс гавзам микрофон дегирон ки бугу ки то чи то чикорай то алмазино бананини نه ما میرم траки доб кад همه سیره مولا فهمید کن چیکار میکنه باید همه میدونه رادنوی من реклама همش پول قطعی میفروشم комната сатсим мефурухтестам бой додана радной сатсинда бой метам радной комната медроем мезонем мегим ва додани чи хели задестай сатс мепарти тамом алмаз бой додага уже видеороликош дар инстаграм уже просмотр гифтага фаҳмидӣ хай бо худат медони радной и ози ҳам шанса радной мумкин ма баъди 2 моҳ 3 моҳ пас мумкин бозира пони бас кунам партон бирам и шанс ай даст натиҳен бачо подписчикора бардорен популярни шавен унамо сатсима нигоҳ ки подписчикот мехеза ку сатторов як ба як бозӣ мекунӣ ку 2-3 кас қати як ба як бозӣ мекунӣ сумша меброрӣ ман гап ма ҷавоб ина уже одамо рӯзеку сафтра 80-70 фурухтеста як рӯзаша хай бо бин дар радной бо я фикр ози ма туда чӣ бугӯ ма туда живой рекламаем да фаҳмидӣ рекламае бо девонагӣ дерзкӣ реклама мекунам инстаграм любо ҷо мекафа худат медонӣ ин аст ҳазрат мекунам рафтем бачаҳо комната 2 королевский битва бермуди 2 минимален уровень 20 наблюдатель сикаст араб сразу бигзар бачаҳо лишни одам доб накунен комната хитоқати сир мекунам рафтем се бачаҳо сазат кардам бачаҳо бигиред парол 007 бачаҳо бигиред се бачаҳо айди қати комментар задан бигиред медроед ки дамир илтимос надорад куҷо парол 007 дамир надорад дамир бозӣ накун
که دلشاد که دلناز او تو را پرست ازدیوات سکادک تو باشی عاشق شدی تو را کی ازدیوات سکاد با تو عاشق شدی ها کجان تو را فهمت که چی این زندگی هم خیلی ردنای بلا تعمیر ندارو کو تعمیر ندارو بیزه بایده ردنای خیلی من رمی کتکه را بازی خیلی پسیه کتکه بخوای بازی که آدم ها را کم بزن آدم ها را نزن آخر کتکه را بیو آدم ها را کم بزن بسیار آدم نزن بله ساغر دامیر همی ای همی گاب زدون گاب میزنم که ای همش ریاکسیه برای تو زبس کده پارتو بگو آکای آلماز ایما ترسیده است های بگو فهمیدی دال شما خیلی رکلام چیه چه برداشته را نمیتونه اینا شریف رنگ شریف ویدیو کنین کو بلا گارن парол нарус кун брат парол 007 парол 007 шумо ранги шариф агар ҳаракат кунед ку бала бачаҳо дар телеграм канал подписка кунед сар кунед назик кунед ман шумода подарка додан сар метам Хорошо, ки Рамад радноё, Рамад барои падарка. Дамир ҳамара талхакаф кади сағайра, ҳама талхакаф ши. Ака Дамира дидагиё меган, а балла, и Дамири софтера ёбана чизин. Реакция теракап. Хай мерс, ма и қадар гапа барои ки гуфтум, мерс. Нигоҳ ки радноё, мерс. И шанс айтадам радноё. Ина душанбе ситира дидести? Я-то скриншот крадно, я-то садсамара. О, сапарто, ич када нагу, фамиди. Хай мафа. Блин, брат, бахшиш, бля. Фарёд ка амрата бар дора, родной. Амрата фарёд ка бар дора. Опять я гумша мезанам. Бегонора мезанам. Мне нужны деньги на предметы. Ладно, дагани ки буди? Ҷабиё Одина ҷабиё сағира.
Ijabio, ijabio. Ijabio sag'ira, ijabio. Ijabio, ijabio. اینم خیلیه. اینم خیلیه. حیات اینم خیلیه رادنوی. اینم خیلیه اودینا. یو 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 اودینا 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 کناترو میقاپم کناترو میقاپم تو حیوان کلی مرا میدزی حیوان کلی مرا میدزی وای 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 کلا دزیدن رادنایو کلا دزیدن ای زومبی چی با تیک توک پیش نبرده استی زومبی ساغره اودیتوریا پون توجیک بود ساغره بقاپی میمری او خامو اودیتوریا را بابوی اما زومبی تم ساور چی هستش ازادم آلمازی سوفتر آلمازی چیتر او کجان خیلی زدم ما بازی را یاد گرفته استم ما بازی را یاد گرفته استم کجان خط اتردش آخوی ده چه کار نمیکنم نه یک تا تیک توک تلگرام سکچت کردم خواه کار نکنم و تیک توک آویز تبریک گیرم یکان کس تا 5000 روبلای یکان سوم ده بفروشم آخوی ای خروش ساغری چه دستار زد و پیتوشارا کی بودی؟ کی بودی؟ فدادانی گیمر خروش گیمر گیمر دستگیری کنیم بچو گیمر دستگیری کنیم اینو دستگیری نکنیم بچو بچو گیمر دستگیری میکنیم یا کنه آخه در اینجا کار نمیکنم نه یا تا تیک توک های تلگرام سکچت کردم خیت کردم مایم میدانم تی آخی مرسی ما فهمیدم که تی پروسه گیمر گفتستیم آخه باید دامش گیمر ایکو ایلی مرس بگم آه مرس زومبی وای تیک توک ها چی خیلی میکنیم زومبی وای تیک توک ما دا پادرکه میکنی ها زومبی چی با گیم دا استریم نیست نمیدونم اگر دوچنسی دانت کدمش ها دانت کدمش شارد نای ها شما پارت ما در روی اکرام میمونم پارتا اورجورا پارتا اورجورا پارتو چایی کجا زد مورا وا دادن البته سوفترای و این غاوسک بوده کو Да, хорошая попытка, брат. Хорошая попытка. چه کردست الماس؟ نمیدونم کجا چی کاری کردست.
چیکار کردم ما چیکار کردم Прикинь, аптечка надорум. Иди сюда. Иди сюда. Иди сюда. Рафтасın. Barda, ara, bak, barda. Max, tenka memnunum. Спасибо. Аптечка парто? Хорош. Як, д-се. Ва, бес. Вода дани, жастырып. Гапында дорум. Кшо, рафтем, джанг мерем. Иди сюда. Gamer damoy! Kocan. Yastır doşana mı giri? Yastır dora bigi. Ay kungaus abo var diyeceğim. Ay kungaus. Раз, зона, берем, зона. Араб. Навык еще не готов. Bana машина беги. Без мерем, я joy мерем. Хашка. Çap, taraf çap haykı. Çok ne botu. Mır bot. Zada naturisti. Haha. Durun zona haykı. Ama cheater. Ay! Мошите брали защита надо, чи? Трой вояк защита. Мошинка-то мусорка парто родной. Раз. Дилбарам кунатро мекапам. Шаги дори. اینجا جایی نمشیدن نه یکون جای دیگه بگیرم بس هم دیمتاش بگیرم و راست میگی نمه بیایی تو طرفشم محکم که برا تو طرفشم محکم که من طرفشم محکم میکنم به پیش مغازین اومده گوش همه شب ببینم جدا میشینه فهمیدی؟ آنها مغازین اومد Давай туда. Помогите. Спасибо. Уходят. Хорошая попытка. I below them. O dilbaram. Bıqa. Kuna bıqa. Bolodan from. Joy nameşidəni bir də fro ayca. Bir istən kota fro em ayca. Ha, amma sağıram xibros. Da peş odam yapızdan nemam bir ha. بیچاره همراه شدنی با چی؟ نگاه که من نزنه نگاه که بچه سانت را باوری کنم من خراب میمورم همجدا تل برم رفته آیا اودام
وای داد دهانی بزنی گودکا بزنی را کی داده عروجه را پاسد که کنغاس با اومده نه کنغاس حالی هم نزده همون بچه را ای بچه یک ساعت همیره میزنه بچه بیا بوتایی بزن یه دمویش که اخی گیمر دموی گیمر تا برای در لوبی جکپوت تماشا که ساغره پاسد که دموی римка парто бронксе чи шлемсе римка парто гапа надору хорош римка сеши 4 нафар дига монда нигоҳ ки ҷаха зинда нигоҳ эҳтиёҷ ҷаха боша эҳтиёҷ ки ҷахаро хеле баҷои бизанем ҳамворида нагар ки ва ҷаха читера ва ҷаха зинда боша одама да пеште бача ода дани бро зона дахат мана натар ما بزنم по-братски родной мама чақалаша видео мекунам ки ара пат я ҷо намеиста кирим дора чи На, тебе домой, братишка! Чё там, плаки-плаки, да? Нормандаки, да? Чё там, кожо? Комната чилаштага будира сагра сыр кода мезанамон. Чанта кил кадем, арабчик? Як килора бинем ку? 16 кил, родной, топ-1, ничего себе! Чё там? این کاملتا چلاشتگه دا خیلی بازینگاره خیلی میلی چوب کنسته همش بازینگاره گره نخینده تابیا که گرفتنده زدم که داستارشان اوخو بچه uyku hayda brat uyku yo'q sigilim uyku yo'q Ama mayım kamera bezeb zadım bakşiş. Mayım kamera bezeb. Kira zadir adnoy.
جاخه تا کدام سریال مرده رفته بودی؟ لیش که آقا دیگه جوق پاسنده جوق ما دا پادرکه نمیکنی الماس ای کی تو؟ کی تو چکاره تو؟ دیگه که رادنوی شپلاق باباگی شپلاق ماماگی بچو ده تا پادرکه باباگی باشه مزنم ساغره کلا 2 کروک تا میخوره ماماگی باشه آشتا میزنم رادنوی دندونات میریزه ای بهاده الماس ای بهاده الماس ای الماس ما الماس ندارم آخه ما چای کجا پدر کنم اینه بین اینه الماس ندارم این فیک های الماس های ما فیک های باور نکنین نیستیش تو اینه نگاه کنیم بچو باور نمیکنین نگاه کنیم No, text. ستة كاوماس خلوص كاوماس 6 تاك 6 تاك Set old command. Set old icon clips. Общий даймастер бруки диам пропус танай блокай мастер як сари сатла. السبيلات كاملة. عزبة يعمل كده. دلم سوخته کنه. برسیم به خود من سلام بگو باش سلام چه خبر یعنی اصلا بسول کنیم چنش کنم میارم نمونه نباشم همین نمونه ایران خب میکنه ایران چی با گاو نمیزنیم بگو بشو ایره پیش برده نمیشه ها Welcome. چون 14-15 کیل میکنم مرا ساخت مرا هم قلب کنم این پیش برده نمیشه ها ایره چون اگر دمیر پیش برسم که آماز شلاشته دسته بکنه Almazino bananini. Welcome. فلاشته که سر میشه کارش نمیشه چون تو آواز نداری قلم آوازه ها پس تو آواز نداری نه آواز دارم کو نه یک عرب آواز دست بخب تمسی تا قلم مخشون نه چه خطه در کجا مرده رفته بودی؟ ای من زدم دهم جدم بچه ها بزنه 500 لایک دبیر کنیم در یوتیوب دمیر بگوش سر نه ای چاکدی مرد چند بار زدیم تا؟ ای مرس بوتا دو بار زدم کتی بار زدم زادم کود ay sarı kalat ku sağıra par. Tumadı bu bayağı sıcak.
تو یا دوی مانگش زاجم کتی زدگی دروغ نگو. نه بخدا. آی در دیمه تاش در پیش کلک. نه. کلک تاور داده است بودی. مخنم که یورد پجمات که کار کرد. با پکا یاد میتی 10,000 روبل دا یاد میتم. ساعت چند شده؟ ساعت 11 شده. بچه ها دوای پسلی نکت کم میزنیم خوب میزنیم. پسلی نکت کم. ما همی ست ایت بی من این تاری ست میپوشم بقیگی اتریت بیزه باید نمیرم خیلی خیلی کسا گفزه دارم سکنم بعد تمام بسید بچه اتریت میریم بچه اتریت میریم همون دور سازه که نمیشه که بارو که اتریت بسیاری بده پرست اوخی دو آده من ده کسر زده میتونم دو آده اتریت این فراکه سازد که برای ای مرس خط کی میری مرس ما یار دارم که برو خیلی نباشه نه از فراد بکن بس اوخی بس بدرون چو کنیم اتریت؟ او اتریت میریم تمام که بگیرم آدم نیستم؟ آدم دو نکنه کمتا ما آدم های خدمه میگیریم تمام های سامیز و بوریتین رفته ریال سنداد او ساتور هم میگیریم ساتور بچه بگیرین ادیره پارول 007 پاسلی کامتا بچه آه ساتور ایسی بگذار بچه ایسی بگذاره ساغره اوسو رفته خیف شو رفتیم بچه رفتیم پارول 007 بچه ادیره بگیرین پارول 007 پارول 007 بچه رفتیم برویم پارول 007 بدریم بچه پارول 007 پارول 007 پارول 007 007 پارول فادادانه یا لابد اترادوش نگه کو spam krem bacho spam krem spam بچه دروماده لایک مونه بچه 50 کس لایک مونه تمام بچه تیک توک 50 نفر لایک مونه بچه یوتیوب دا 500 تا лайка добить کنیم по-братски я хизмат کنیم бачо я подписался спасибо брат за подписку брат лучший бачо подписаться کنیم бачо
Damir damjai? Gavzan? Nesta gonta reklama khar tudim sudim. Reklama چی؟ ولی من خودم ویدیو میکنم ده درنگ مشکل نداره یا چیکار یا رکلام که نستروی که در نیم ساعت راست میکنم بیا نارینی با همین نستروی کرم نارینی با همین هم نرمال یعتش که سوزه ما دا همین خاچش که بس رد نوی ایده زیاد هست ایده زیادش زیاد نه ایده زوری باز بزنم با هم مرا چیت میبرورن ای تو رنگ صوف زده استمو خیلی فکر که مشکل چود کرده میدانم رگیته زدنی اوخی رگیته تم نمیشه نه دیگه چند دارم Посадка. Посадка Arap. Bro, ise Arap kime koydu hoca? Bes anakı bes. Güzel bes. Хорош, Arap. Dani Odin'a dromat. O bes ben Odin'a rağmen çıkom ekranım. Besle. Ne kadar? Помогите! Спасибо. Молодец. Спасибо. Am خبز Arap. Am خبز. Kanka zamanla. Vay bele. نه یون پیدرستی نبودم نه رد نویا یوتیوب دا بدرن لایک بونه بس های اونا شو برا یوتیوب دا بچه ها 500 لایک دابید کنه بچه های تیک توک یوتیوب دا 500 لایک دابید کنه بچه ها التیموس Pijaj tak wiesz, podpal. Dobrze, miasto. О, хорош! Яки сагра без харусима мезана мигуда. Чакали санат زمستان آمده تو خیلی پوشیده رادنای مرد اوه جاخه ستای چوت که ستای اوه دادانی نه تو چی گیمرای گیمرا بزن آه امرا بزن خفا بدگیره بزن ایرانه گروه زونده نه دا پشتای بلا مرا برداشتن ندیدم زدیشه
Jaxa zadeš az Jaxa. Zadeš باشه. بزنش چطورش بگیرم. بیا گیرش. Ай, да мара бис. Вперед в оружейную. Ай, бия келмас бия. چه زکمه. ای تاری کریش زدست. ای تاری کریش زدست. واه شایق میشه. ای تاری کریش علی بود طرف. Еще не готов. همه زد بود ترا؟ نه سرش تو دیما را بشوریم. آیا بیوی بردار. آیا خفا زد. سنت بردار. ای بلند. این دابید کرد. بردار یتاد بردار ای یتاد بردار ای نزنه سنت نزنه برا. برا بردار یکسه. سنت داشته برداره حتی بیا کسه بردار دیگر رو می برداره. خفا زد. مرا بردار ماست. مرد بلند مرد. میزنم اینجا بوجه اینجا. مخم خود داره. مرا بردار من میرم یک کسا میبرم همش هم میبردارم. بردار. یک تگه چوسه تگه. ای گرد. بله من اونجا میرم. سردشکه میرم. کم خدمت درست. بیرشم اگه منتا بگی 400 تگه بردارم تسز بگی؟ راحت 400 تگه بردارم. پارتو مندکر پارتو؟ میبره اون شخص. نه تمام شد. همه شما پیک بایم فرمانسته. او جمع همین طرف میویا. خلا. نکیسه نه؟ نه تو چیزی داری کی؟ Захватываю точку. Jaxa нереально задачи родной. Он кричит, когда Джек Хамас кричит. Вот он сюда выскакивает. Таки бот میشی میدونی با او پنل قطعی بازی میکنی بot میشی رنگ بot میشی. آمدم. یک هستم عرب سندم. ای همی ساغرات میرسم چی داره جاخا. بخم که؟ دکانسا. خدا کجا زدم و پیش مکرسنم اینه در تعبیره بزنه قفا دادم ای پرم ده ولی این ایست بودم رکونو زدی اما چرا برا بردار عرب برا بردار جای نکن های گفت بودم خیلی بشکنم مثلا استفاده رفت شراب تخیل سند مرکزی سدام شد کجا نیست منو نگیر بردار Kalmaz hamma peşin kaldı. Dikkat et kafayı. Kuynak. İyi mers bu olmadı Eko. Sahara mers.
برداره جاخه درون خونه بدرو خیلی کم خاکه بزن خیلی امیرا خطر به امیرا بزن یاستر پاستر باست همجا بگی مکم که یاستر با بگی انا که مرا بردار بچه منت که بگیره مرا برداره آقا چورتگه هم خریف نمیتونه یا آدم من 100 بار زنده میکنه وای بیچاره وای بیچاره بچه های تیک توک یوتیوب بگذارین لایک مونیم بچه ها 500 لایک دعوت کنیم جا خواست پیش نرم یون پیراپارتو Помогите! بیا کاماس اینا رفتستن دیگان تا دل بیو نزن نتاکو Hayır sığdıra. بلا دعبایا مسکینی کی بس akılmaz bes. بلا مسکینی کشیدای ما نجد odama سرتم بزنیم واه odama bin بسیار شد یا سرت بزنیم Again, bros. Denere. Da sarılsan böyle. Hayır, dönme. Kaldı bezir. Hayır. زادشا زنده کو بس akılmaz bes. چطور اومد بردار جاگه بردار بلا بیام جامو کنم هی همه مردگی جاخه من ای بچه منتا بتین جاخه دا کی منتا داره بچه بچه منتا بیارین جاخه دا بچه جاخه دا منتا بیارین بشه بخیر منتا متا نمتanya ganda krisan برامون از زدگی تا بین مالیت داره گیمره وای یگو چی نداره وای بیزار نشده این مردانا از بیس اخلاق دست پارک کنم نفه شدم بچه ها یوتیوب دا لایک مونیم پاورست که بچه ها 500 لایک دعوت کنیم های لالا مرد دزانا اوش مرد اوش دزانا مرد یکی رو باشه که کریستالی بزنم شد های نمو های ایرا اکبر میگم فهمیدی؟ ایرا اکبر میگه ایرا اکبر میگه ایرا اکبر میگم بچه ایرا اکبر برحمش میگم فهمیدی؟ اکبر چیه؟ آخه مرس را چند بار زد میغلطی را کجا میایی آخه همین طرف دیگه جا نداری
او خروش چوتکا اکبر گپ ندارم آقای اکبر تاشی بچه یوتیوب کانال دا لایک مونیم بچه 500 تا لایک دابید کنیم بچه 40 دونه لایک مونیم بچه 40 دونه لایک نمیرسه پابراسکی سبالک میچکنش اکبر بزن یگان اشتشکای خیلی بابوگی بزن مینه زاوت اکبر کشتفشکی این همه چی پرسناج های؟ پرسناج نوایکو سینکارم میشکاسته چی خیلی بو بیدوا پکشنیکو دا بزر نیادش که وقتی که تلاش میکنه کن میشکت نپارتوی اینی مخلا میشکت خیلی لگت میکنه تاسوی زورا یا؟ تاسوی شوک میکنه بزنه بود تاسوی دا کیف میکنه میدام میزنم میازه بچه ها یوتیوب دا لایک مونیم بچه ها 30 دونه لایک دیگه مونده گه 30 دونه لایک بدرم با استریم ها میکشم اکبر از زد که یا نامد غلطید که اکبر نام شلگوم که چورتگه بزه باید خواهی چورتگه دبا نمیفاره چورتگه بیچاره میست مارا چی میگه که بکش نکنی خیلی گیمر مدره کم هم گیمر خیزانا چی خیز زدم ما تو مارا؟ او تا چند بار زدم ساغره میگریزی جامپر میکنی زدتا که 4 بار در کنم زد توزی مالی مرس عرب یوتیوب درن لایک مونن سندات یوتیوب درن لایک مونن بچه بدرن بچه بدرن یوتیوب دا 500 لایک دابید کنه با همه دا خوبه کوی خوش بزنن بچه جال که نکنه لایک بزنن و او چی آلمازه آلمازه رادنوی را آلمازه روی میلیون های فکری مالا که ماست که بگرم رادنوی باشه که بچه یوتیوب دا لایک مونیم پاوراتسکی چند تا لایک شید؟ به 500 لایک کنیم با خوب بزنیم آنها شو بر چی گفته؟ آلمازینو بانانینی بچه ها بزنیم 500 تا لایک کنیم پاوراتسکی 500 تا لایک با چه خوش رو میسته ویدیو رولی دای بچه ها رحمت برای بازی اکا مرا دو کن در فیفه اوپا خراشو دوب میکنیم چی بانه نه بچه ها لایک مونیم بچه ها یوتیوب دا لایک مونیم بچه ها اینه یوتیوب فیفه شیفت آلماز یوتیوب هفت بودارن لایک مونیم بچه ها 500 تا لایک دابید کنیم التیموس 71 تا بچه ها 30 دونه لایک دیگه مونده گه بزنیم بچه ها التیموس بودارن بچه ها یوتیوب دا لایک مونین 73 تا شید 20 چند تا دیگه مونده گه ساتور چی بات دا یوتیوب کانال ویدیو دا لایک نمیمونی دا استریم دستیم نیستم کن اما لایک موندگی بودم درون آگی نمادن نشان میتت موندگی نیستی نه بشخی موندگی بودم اینه ما ساتور فدیده استیم نیست لایک میبره اکو پیشکی میگه که لایک مودی یا چی میبره اکو با فکر موندگی بودم نمیدونم اکی خیلی نموده باشیم نشید اویدم رو موندگیه بچه های تیک تاک بزنه نه بچه های تیک تاک بدرن یوتیوب دا لایک مونه 13 کیل کردیم اما
15 13 کلمه یارمون یا بوت زدم اون بله کی زد نه نیکشون رو نمیدونم یا تاش دیمیتری خوب کرد یوش خیزون بله سرم ایمشت بچه 76 داشتید بچه 20 دانه لایک دیگه موندگه 20 کس بدرویم بزنین لایک اب بچه جاک نکنه آره بدرو لایک من یوتیوب دا و کامرا یگانچ پدر که ما بدرو لایک ما دل ما پدر که میکنم میشوا ای میزوی و علیکم السلام میرا که برای یوتیوب دا لایک من بچه 500 تا لایک تابید کنه دروغ نگو میراکو реклама десятсам ягон турнири жёстка дошта бошем як зарона реклама десятсам ягон турнир дошта бошем як зарона дараи рафиқе ба дараи кадом сар мекунад ягон муҷираш дараи рафиқе ба дараи сар мекунад кадом все tamam sponsor nabise a sponsor nabise آوازات نمیاد خیلی مال 500 مال 500 لکم در کنه بچه ها سلامتیتون باشه در همه در خواهش خیشتون احتیاط کنه پانای همه تون به خدا بچه ها با دستی هستی دوای ما میبرم اتار چی باید تلگرام استفاده بچه؟ تلگرام استفاده نمیبره من بچه های تیک تاک پاکه ما استریم داشته میکنم всем пока я галат чатите телеграм استفاده نمیبرم вообще بچه های یوتیوب ما شما در موزیکای دیوانگی بمانم یا گوش کده با کشکوتون بجنبه بچه های یوتیوب رحمت هر روز بتونه بچه های تای لایک هم بزنیم کامنت چلاشتگه میشه پاکه ما با استریم داشته میکنم همه تون در پاکه یا خیلی وقت میدونم اول بدونم خیلی نیست ما برو مادم کرشیده باش بودم